مەنمۇ بىر مەزگىل ئۆزبېكلەر بىلەن ئارىلىشىپ، بەزى سۆزلەرنىڭ شېۋىسى ئۆزگىرىپ قالغان. بۇنىڭدىن ئېگىزلىكى ۋە كەڭلىكى 2 مېتىردىن قىلىپ تام قوپۇرۇلسا 3000 كىلومېتىردىن ئېشىپ كېتىدۇ. چۈنكى ھەر كىم پادىشاھقا يېقىن بولسا، باشقىلار ئۇنىڭغا ھەسەت قىلىشىدۇ. توردا ئۇچراپ قالدى، تەرجىمە قىلىپ قويدۇم. ئۇستازىم، ماڭا مېھىر-شەپقەت كۆرسىتىپ، ماھارەت ئۆگىتىپ قويسىلا، مېھىر-شەپقەتلەرنى ھەرگىزمۇ ئۇنتۇپ قالمىغان بولاتتىم. ياغلىق تاشلاش، ئاق تاش، كۆك تاش قاتارلىق ئويۇنلار مەھەللىمىزنى تېخىمۇ جانلاندۇرۇۋېتىدۇ. مەن دادامنىڭ ئادەم خاتالاشقىنىنى بىلگەن ئىكەن، ئېتىراپ قىلىشنى بىلىش كېرەك دېگەن سۆزىنى ئەسلىدىم. پۇختا ئىشتىن كاۋاك چىقماس، يەككە قولدىن چاۋاك. بىر پارچە ياخشى كىتاب سېنى داۋالىيالايدۇ. ئەتە ئەتىگەنلىك چاينى بولسىمۇ بىزنىڭكىدىن ئىچىپ يولغا چىقسۇن. تىجارەت ئوبيېكتىنى 10%لىك يۇقىرى تەبىقە كىشىلىرىگىلا قارىتىۋالماستىن، ئادەتتىكى ئائىلىلەرگىمۇ كېڭەيتىشىمىز كېرەك. تىل ئۆگىنىمەن دەيدىكەنسەن، ئاۋۋال ئانا تىلىڭنى پۇختا ئۆگەن. سىياسەت بىلەن ئەخلاقنىڭ مۇناسىۋىتى يوق. مەكتەپكە بېرىپ كېلىش ئۈچۈن تاكسىدا ئولتۇرىدۇ. ئارقاڭدىكى سايىگە قاراپ ھاردىڭمۇ ياكى ئالدىڭدىكى كېچىگە ئالدىراۋاتامسەن؟ باشقىلار بىلەن ئۈستۈنلۈك تالاشمايدۇ. باشقىلارنىڭ ئارتۇقچىلىقىنى قوبۇل قىلىپ، ئۆزىدىكى كەمچىلىكلەرنى تۈزىتىشكە ماھىر كېلىدۇ. مۇنازىرە سورۇنى شۇ ھامان سوغۇق سۇ قۇيغاندەك جىمىپ كېتىپتۇ. بۇ چاغدا ئۆيدىكىلەرنىڭ ھەممىسى قاقاقلاپ كۈلۈشۈپ كەتتى. ئۇنداقتا ئاتا-ئانا بولغۇچى بالا نېمە دېسە ماقۇل بولۇشى كېرەكمۇ؟ دىققەت قىلسىڭىز بايقايسىزكى، ئەڭ ئادەتتىكى ئوت چۆپنىڭمۇ غۇنچىسى بار. ھەزرەتلىرى تۇرۇپ قېلىشقا ئۇنىمىغان يەردە بىز قانداقمۇ تۇتۇپ قالالايمىز؟ ئەلۋەتتە ئىشىنىمەن. چۈنكى جىسمانىي بۇلغىنىش ئانچە قورقۇنچلۇق ئەمەس. ئەڭ قورقۇنچلۇقى روھىي بۇلغىنىشتۇر. ھاۋاسى ساپ، تالانتلىق كىشىلەر كۆپ چىقىدۇ. بايلىقى مول. سىز ئاقسىل تالقىنى يەمسىز ياكى يېمەمسىز؟ سەن كۈلگەنتىڭ، مەن كۈلگەنتىم. ياز كۈنلىرى ئويناۋاتقاندەك. خوتۇنسىز ئەر، قىرسىز يەر. ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، ئۇنىڭدىكى ئۆزگىچىلىك ئۆزگە ئەللەرنىڭكىدىن ئارتۇق. شۇڭا ئىقتىسادىي ئۈنۈمگە باھا بېرىشنىڭ ئۆلچىمى ئوخشىمايدۇ. ئاناڭنى داداڭغا پەردازسىز كۆرسەتمە. بىز پەقەت بەزى لۇغەتلەردىن بىر قىسىم تەخمىنىي سانلارنىلا بىلەلەيمىز. نېمە ئۈچۈن گېرمان خەلقى جىق مۈلۈكلەردىن ئايرىلغان بولسىمۇ، ئەجدادلىرىنىڭ ئەقىل پاراسىتىدىن ئايرىلمىدى؟ مىڭ بىر جاپا مۇشەققەت تارتىپ قىيا تاشلاردىن ئۆتىدۇ. سەن بىلمەيسەن. مەن سېنى تۇيۇقسىز خوش قىلىۋېتىشنى ئويلاۋاتىمەن. ئۇ ئۆزىنى خاقان دەپ ئېلان قىلدى. ئۈچىنچى ئېھتىماللىق بولسا، كوللېكتىپ زېھنىيەت چىرىشىگە مۇپتىلا بولغانلىقى. دەرستىن چۈشكەندىن كېيىن بۇ بىر ھەرىكەتنى يېرىم سائەت مەشىق قىلدىم. بىز ھال ئەھۋال سوراشقاندىن كېيىن ئۇ تولىمۇ تەستە ئېغىز ئاچتى. گۈلشەن بىردەمدىلا ئەكسىگە يېنىپ بىردىنلا ئېچىلدى. قوتاندىكى قويلار قورققاندىن مەرەشكىنچە ئۆزلىرىنى ھەر تەرەپكە ئېتىشىپتۇ. بۇ ئۈرۈمچى بىلەن بېيجىڭنىڭ ئارىلىقىدىنمۇ ئۇزۇن. قىزچاق سۆسۈ رەڭلىك بەرگىنى ئۈزۈپ ناخشا ئېيتىپتۇ ۋە قورچاقلارنى جايىغا ئاپىرىۋەت دەپتۇ. 3 ئۆلچەملىك فىلىم ئىشلەيدىغان كامېرا. قۇربان ھېيتتىكى ئوپچە ھېيتلىشىش پائالىيىتىدىن كېيىن بۈگۈن پەرزەنتلىرىمىزنى دالا سەيلىسىگە ئېلىپ چىقتۇق. ياخشى ھېكايە ئىكەن. داۋامىنى تېزرەك يوللىۋېتىڭ. ئاستانە رەستىلىرىدە كەچكى بازار قىزغىن داۋام قىلىۋاتاتتى. كاككۇك قاناتلىقلارنىڭ ئەڭ قەيسىرى بولغان پەرۋانە ئالدىغا زىيارەتكە كەتتى.
ئەرلەر ئاياللارنىڭ ئۆزىگە نىسبەتەن كەڭ قورساق بولۇشىنى ئۈمىد قىلىدۇ. بىيولوگىيەلىك سائەت ئىنساننىڭ ئىچكى ئەزالىرى ئارىسىدىكى بىيوئېنېرگىيەنىڭ مۇنتىزىم ھەرىكەت قىلىپ تۇرۇشى دېگەنلىكتۇر. سەت بولمىسۇن ئالدىغا چىقىپ ئۆيگە باشلاي. ھەرىمۇ شىرنىس بار يەرگە قونىدۇ. ئۇنىڭمۇ سىرتقا چىقىشقا رۇخسەت قىلىنمايتتى. يۇقىرىدىكى بۇ مەسىلىگە قانداق جاۋاب بېرىسىز؟ ئۇغۇ شۇ، ئوتى بار يەرنىڭ سۈيى يوق، سۈيى بار يەرنىڭ ئوتى يوق ئەمەسمۇ؟ ئۇلار قېلىن قارنى سۈپۈرۈۋېتىپ يىغىۋالغان تېزەك بىلەن ئوت ياقتى. خەلقئارا سىياسىي بىلەن مائارىپ ئوخشاش ۋاكالەتچى ئىشلىتىش ئارقىلىق ۋەزىپىسىنى ئىشقا ئاشۇرسا بولمايدۇ. لېكىن ئادەم سانى بەك كۆپ بولۇپ كەتمەسلىكى كېرەك. ئۇنىڭ شەبنەم چۈشكەن تۇنجى چېچىكى شامالدا ئىرغاڭلىماقتا ئىدى. ئۇنىڭ تىرىشچانلىقى ياخشى بولغاچقا ئىلتىماسى تېزلا تەستىقلاندى. چۆچەكلىرىم مېنى تىللاڭلار، مېنى باسقان قانداق غەلەتتۇر. ئاناممۇ ئىسمىمنى كاككۇك بالىسىنى چاقىرغاندەك چاقىرىپ ئۈنلەپ مېنى كۆرەلمەي بوزلاپ ئۆتكەن يىلى قايتىش قىلدى. ئۇ بۇ گۈزەل قىزغا راستلا ئاشىق بولۇپ قالغان ئىدى. تەمكىنلىك، ئالىيجانابلىق ئەقىلنىڭ ئىشى. ماڭا ماتېرىيال ھەمبەھرلەشتىن ياردەم قىلغان بولساڭلار. سىز كۆزىڭىزنى يۇمۇپ ھاراقنى ئىچىۋەرگەندە ئۇ ئوغرىنىڭ ماڭا قانداق قاراپ كەتكىنىنى بىلەمسىز؟ تەقسىر، يەنە قەدەم تەشرىپ قىلىپ قاپتىلىغۇ. ئاشۇ ئوقۇغۇچىلارنىڭ مۇشۇ ياخشى شارائىتنىڭ قەدرىگە يېتىپ، ياخشى ئوقۇشىنى ئۈمىد قىلىمەن. قىش غېمىنى يازدا يە، ياز غېمىنى قىشتا. يامىنى كەلسە ماڭا ئوخشاش گوللاندىيەگە قېچىپ كېلىۋالساڭلار بولىدۇ دېمەكچى. بۇنىڭ ئىچىدە ئاق پوستلۇق سامساق، زاراڭزا، بۆلدۈرگەن شۇجاينىڭ ئالاھىدە مەھسۇلاتى. ئاداش، سەن دەپ باقە، مەن شۇنداق سەتمۇ؟ ئوقۇغۇچىلار ھاياتىنىڭ خەۋپكە ئۇچرىشىغا قارىماي سۇغا چۈشۈپ كەتكەن بالىنى قۇتقۇزدى. بۇنىڭدىن ئۇلارنىڭ ئەرلىرى قىلچىمۇ نارازى بولمايدىكەن. مىدىرلىغان قىراشار. بويسۇندۇرغۇچى، مۈشكۈل ئىشلارنى ئاسان قىلغۇچى دېگەن مەنىدە. ئىنتايىن ياخشى تىزىلىپتۇ. بەك ماس كەپتۇ. ھېلىمۇ مىڭبېگىنىڭ بىر ئۇيۇر يىلقىسىنى بۇلاپ كەتتى. ئۇ چوقۇم ئاشخانىلاردىكى تاشلانغان تاماقلارنى يىغقىلى ماڭدى. ھەر يەكشەنبە كۈنى ئۇيغۇر تىلى دەرسى بار. ئۇ يېقىن كېلىپ قاراپ بوۋاينىڭ ئادەم ئىكەنلىكىنى بايقىدى. يازغۇچى مانا بۇ كۈچلۈك قاناتقا تايىنىپ تەپەككۇر ئالىمىدە پەرۋاز قىلىپ، گۈزەل ھېسلارغا چۆمۈلىدۇ. مېھمان باشلاپ كەلدىم، دېدى ئامانقۇل كۈلۈمسىرەپ. قازانغا يولۇقساڭ قارىسى يۇقار، يامانغا يولۇقساڭ يارىسى دەپ ئاڭلىمىغانما؟ پات-پات يېنىغا تۈكۈرۈپ، چاپىنىنىڭ پېشىنى كۆتۈرۈپ قوياتتى. ئەنگلىيە ئۇكرائىناغا زەمبىرەك ئوقى ياردەم قىلىشقا ۋەدە بەردى. جاسارىتىڭلا ئەمەس، چاقچاقلىرىڭمۇ ئادەمنىڭ خېلى ھاردۇقىنى چىقىرىپ قويىدۇ جۇمۇ. شۇ كۈنى مەن قۇياشنى يېڭىۋالدىم. مېدىتسىنا ئىلمىدە گاچا دەپ قارالغان ئادەم زادى قانداق بولۇپ گەپ قىلىپ قالدى؟ ئىخلاس بىلەن قىلىنمىغان ئىبادەت بەدەن ئۈچۈن زۇلۇمدىن باشقا نەرسە ئەمەس. گەپ يۈرەكتە، ھەممە گەپ يۈرەكتە. شۇنىڭ بىلەن ئۇلار بارا-بارا ئىجىل بولۇشۇپ قالدى. تاغارنىڭ ئېغىزى يېشىلىپ كېتىپتۇ. مەسلىھەتلىك ئىش بۇزۇلماس. شەكىللەر چەمبەر، 3 بۇلۇڭ، كۋادرات، تىك 4 بۇلۇڭ، رومبا، تىراپېتسىيە، پاراللېل 4 تەرەپلىك. بۇ سوئالغا كىم جاۋاب بېرەلەيدۇ؟ دۈشمەنگە ئۆلۈم تىلىگۈچە، ئۆزۈڭگە ئۆمۈر تىلە.
ئېھتىياج ئەھۋالىنى تەكشۈرۈشتە ئىستېمالچىلار تەكشۈرۈش ئوبيېكتى قىلىنغان. قاپاقتا نېمە بولسا تېشىغا شۇ تەپچەر. ئوزۇقلۇق ماددىلار ئىنسانلارنىڭ پائالىيىتى ۋە بەدەن تېمپېراتۇرىسىنى مۇقىم ساقلاش ئۈچۈن ئېنېرگىيە تەمىنلەيدۇ. ئاشۇ كەپسىز چاغلار يادىمغا كەلدى. شادلىقتىن قېنىغا پاتمىدى يۈرەك، قىزىلگۈل بەرگىدەك يېرىلىپ قات-قات. ئەينى يىللىرى ئۆزىمىز قول سېلىپ ياسىغان مۇشۇ ئويۇنچۇقلار بىلەن قالتىس كۆڭۈللۈك ئوينايتتۇق. مۇشۇ چوڭلار نېمانچە تۇتۇرۇقسىز قائىدە-ئۇسۇللارغا ئېسىلىۋالىدىغاندۇ دەيمەن. ھايۋانات پادىشاھى شىر ھايۋانلار ئىچىدىن ئۆزىگە ئىز باسار تاللىماقچى بوپتۇ. شىۋىلەر دىئالېكتتىن كىچىك بولۇپ، كۆپ ھاللاردا رايون نامى بىلەن ئاتىلىدۇ. ياقا يۇرتتا، مۇساپىرچىلىقتا قېرىنداشلىقنى بەك يەتكۈزدىڭىز. سەمىمىي سۆزلىرىڭىزدىن يۈرىكىم ئىللىدى. بىر دوستۇڭ كۆپ بولسا، بىر يولۇڭ ئارتۇق بولىدۇ. قولى ئوچۇقنىڭ يولى ئوچۇق. ئۇ چاغدا ئۇ نېمە قىلىشنى بىلەلمەي قالىدۇ. ئۆچ كۆرسەڭ ئۆچەكىشىدۇ، تار يەردە تىرەجىشىدۇ. ھېچ نېمىنىڭ تەسىر كۈچى ئادەتنىڭ تەسىر كۈچىگە يەتمەيدۇ. ئۇيغۇرلۇق سايىسى ئاستىغا جەملەنگەن ئىنسانلار توپىدىن تەركىب تاپقان ھەر قايسى تۈركۈمنىڭ ئەزالىرى. ئانا يۇرت رومانى. Birovlar o'z taqdirini o'zi o'zgartmasa, yot birovlar uni o'zgartib qo'yadimi? Yaxşılıqның بولۇپ نىشانى، تۇرار تاڭ نۇرى دائىم چېچىلىپ. ئېغىزىمنى ئاچساملا قاملاشمىغان بىر نەرسە دەپ سېلىشتىن ئەنسىرەپ جىم ئولتۇردۇم. تاللاپ تازغا ئۇچراپتۇ. خورازچىلايدۇ. نېمىشقا سىزى تەڭرى ماڭا ئۇزاق ئۆمۈر ئاتا قىلدى دەيدىلا. مىڭ بىر كېچە قىلىپ تونۇرنى، ئەگىشەتتۇق ئاينىڭ سۆزىگە. چېچەن جۇۋاننى ئوچاق بېشىدا سىنا. شۇنىڭ بىلەن بىللە بىز بۇ خىزمەتلەرنى ياخشى ئىشلەپ بولۇپ، يەنە ئىجتىمائىي مۇقىملىقنى يەنىمۇ كۈچەيتتۇق. ئىنگلىز تىلى ئۆگىنىش قىزغىنلىقى. دېھقاننىڭ بۇرنىغا يەر پۇراپتۇ. ئىشلەيدىغان ئىدارىسى ئۆيدىن 60 كىلومېتىر يىراقتا بولۇپ، ئۆزى ماشىنا ھەيدەپ بارىدۇ. قىياس قىلدىم يۆنىلىشىمنى ئەتراپىڭدا غەمكىن ئايلىنىپ. كۆزۈڭنىڭ قارىسى گوياكى كېچەم، يورۇتۇپ بارىمەن تاڭنىڭ بېتىگە. ئۇ ئىككىسى بىللە ئولتۇرۇپ تاماق يەۋېتىپتۇ. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا قاتناشقان ۋەكىللەرنىڭ كۆپ ساندىكى كوللېكتىپ سۈرەتلىرى تەيۋەن دۆلەتلىك تارىخ سارىيىدا ساقلىنىۋاتىدۇ. سەئۇدى ئەرەبىستان ۋاقىتلىق دائىمىي ئەزالىق ئورنىنى رەسمىي رەت قىلدى. رەھبىرىي كادىرلار باشلامچى بولۇشتا چىڭ تۇرۇش كېرەك. ئىسلامدىكى ناماز باشقا دىنلاردىكى نامازلاردىن نۇرغۇن ئارتۇقچىلىققا ئىگە. ئوتنى كىم تۇتسا، شۇنىڭ قولى كۆيەر. مەزكۇر توپقا ئەلكۈننىڭ ئاۋازلىق ئەسەرلىرى دائىملىق يوللىنىپ تۇرىدۇ. ھازىرغىچە ئامېرىكا ئافرىقىدا خىتاينىڭ كېڭەيمىچىلىكىگە قارىتا ھېچ قانداق ئۈنۈملۈك تەدبىر قوللانمىدى. بۇ بەلكىم ئۇنىڭ دائىم ئوتۇن تەرگىلى بارىدىغانلىقىدىنغۇ دەيمەن. مېنى تەس كۈندە قويۇۋاتقان بايىقى گەپلەر ھېلىمۇ ياخشى يەنە داۋاملاشمىدى. شۇنىڭ بىلەن بىللە گېرمانىيەلىكلەر قەھۋە ئىچىشكە بارغانسېرى ئامراق بولۇپ كەتكەن. ئېسىڭىزدە بولسۇنكى، ئادەتتىكى ئەھۋالدا بۇ دورىلار بىمارغا بېرىلمەيدۇ. ئۆز مىللىتىدىن ۋاز كەچكەن كىشى ئۆز ئائىلىسىگە خائىنلىق قىلغان كىشى بىلەن باراۋەر بولىدۇ. ئاخبارات ساھەسىدىكىلەر ئىشنى مۇبالىغە قىلىۋەتتى. ئىچكى ئۇرۇش پارتلامدۇ قانداق؟ ئادەم ئادەتكە ئەمەس، ئادەت ئادەمگە بويسۇنۇش كېرەك ئىدى. ئورمان رايونىدا بىلىنەر-بىلىنمەس ئەگرى-بۈگرى يوللار بار، مەنزىرىسى گۈزەل. سېرىق قوڭغاز يامانلىقتا ئۇچىغا چىققان نەرسە دەپتۇ.
Bir yerdə bir xil, yana bir yerdə yana bir xil narsalarni tetitib baktım. Ben onu darvozagacha osib qo'ydim. Uning manga deydigan qandaqdir bir gapi borligini ko'nglim tuyib turibdi. Qiladiganni qilib bo'lib, hech ish bo'lmaganda kulayotganini deb o'yladim va uningdan o'ch olmoqchi bo'ldim. Bundaq telefon manga bek ko'p keldi. Saqchilarga arz qildim. Uning yuzi to'nglab qip-qizil bo'lib ketgan. Qo'llari sovuqda qetib qolayli degan edi. Burunning burnusida teriq tulumdi ekan, yetim bulungdi ekan. Ko'p rahmat. Bak yaxshi mazmunlar ekan. Ko'p yilqi orasida to'kir qulun bilinmas. Yeşil çüş haqida yazgan şeirimni o'qidim bulutning bag'riga chilab. Bu yil o'rik bilan olma shundoq yaxshi bo'lgandi. Odamni ish ustida mashqlantirish, shundoqla ish davomida tekshirishga to'g'ri keladi. Yana 2 yilda mushundoq mashina olalayman. Shu orqali aslida hal qilish mumkin emasdek ko'ringan ishlarni o'ngishli hal qilib olaysiz. Uningga sizlardan pul olmaymiz deb javob beribdi. Hayronman. Bizda nemishqa yandagi kasbning qadri yo'qdi? Dunyoda ikki xil narsa cheksiz. Biri bu dunyo, yana biri insonlarning do'tligi. Elxat yo'llaganda mazmunni tekshirib yo'llash kerak. U ömür bo'yi o'z xizmatiga sodiq bo'lib, odamiylik burchini ado qilib kelgan edi. Balo kelsa, qush keldi, omad kelsa, nom keldi. Umid yo'q mazardan shayx zerikibdi. Üzüm sıkış maşinesi bilan metal pul chiqarish mashinasini birlashtirib, yangi mashina yasadi. Ahmedjon apandi bu ikki savolning o'xshash ekanligini bizga o'ng'aylab tushuntirib qo'ydi. Bilim sizga to'rdan o'rin tegsa, qarag'inki to'r pagah bo'lsa to'r hisoblanadi. Yaqindan buyon men kim degan masalasida o'ylanadigan bo'lib qoldim. Ot yo'rg'iltish Uyg'ur xalqining an'anaviy o'yinlarining biri. Chet ellarga qilgan ziyorati asosida yozilgan ziyorat xotiralarimi nihoyat yaxshi yozilgan. Sizlarga chin ko'nglimdan muvaffaqiyat tilayman. Sen taş sansan, başqalar qum sanaydı. Buningdan keyingisi pishib yetilgan. Biz tarafidan qaror berildi. Bu simtanap tüyrüki o'rilib ketmaslik uchun simmetrik holda Po'lat sim og'amchi bilan bog'landi. O'zini chog'lamaydigan bu so'ltak nima qilmoqchi ekan? Kishilik hayotda har kimning o'ziga yarasha roli va vazifasi bo'ladi. Barliq xotin-qizlarning bayramiga muborak bo'lsin. Chunki adabiyot degan adabiyot, qonun degan qonun. Bola qo'sh uchishni bilar, qo'nishni bilmas. Cho'ldagi qumlarning o'zgarishli hayoti bor. Hasan Hüseyn qatorliq yirik dostonlarni yezib, yangi davrdagi Uyg'ur dostonchiligiga munosib tuhfalarni qo'shdi. O'rilib orqasidagi kishiga nazar tashladi. Bu bo'yi 8 qoplan boshliq, yumloq ko'zlik edi. O'yinning jazosi bo'lsa, bolalarga chidamliq, zerek, hushyor bo'lishni o'rgatdi. Odatda biz mush vaqtda darsdan tushayotdik. Bugun muddatdan burun tushdik. Apingiz mening eng yaxshi do'stim. Uyg'ur tilida 30 harf bor bo'lib, uning ichida 8 so'zli tovush. O'ringa itizning qiri tog' ko'rinar. Turdi Shuaman qutqizish markaziga kelib, Gulqizni ilib ketmoqchi bo'ldi. Yezigilik mahsulotlardan asosliqi bug'doy, ko'miqo'noq, kevaz, shol, qicha, kunjut qatorliqlar bor. Iyul iyi yetib kelay dedi. Ahmaq bilan so'zlashib o'ltirishga ahmaqlik kerak. Ochingizga tomoq opirib bering.
Ular risolatga qarab kulishmoqda edi. Orzuyimizning reallikqa aylanishini umid qilamiz. Uning to'y taklifi shundoq bir paytda qo'yildi. Shuning bilan u shirkatga baldir kirganlarning hammasi millioner bo'lib ketdi. Katalizator ximiyalik tajribalarda nihoyatda ko'p ishlatildi. 3-chi bosqich. Qiziqchilar va lapchilar o'tirg'i chiqib, harakatlik lap urib, mashrab ahlini kuldirdi. Dunyoviy asar degan yanada boshqacha bo'ldi-ekan. Qiladiganni qilib bo'lib, hech ish bo'lmagandek kulayotganini deb o'yladim va uningdan o'ch olmoqchi bo'ldim. Ahamiyatsiz talash-tartishdan saqlanayli. Yaxshi tushlar hamroh bo'lsin. Mən yiroq cho'llikdan keldim. Uni bir yo'qlab qo'yay degan ko'nglim bor edi. Kechda do'stlarim tug'ilgan kunimni muboraklab uyga kelishdi. U ikki qo'lini mo'ramga qo'ydi. Nurg'un ichkiri o'lkalardagi oilalar uningga ehtiyojliq. Men bir do'stimdan mundaq bir hikoyani anglagan. Bu ish bilan shug'ullanish umr-voyat nomrod va nomsiz o'tib ketishdan darak beradi. Uningdan keyin o'tganlar tövəndəki tərtib bo'yicha yil ismi bo'lib qapti. Jafo tortmay halovat yo'q, inoq bo'lmay saodat yo'q. Her xotin bir hujrada bo'lgan bilan xayollari ikki dunyo edi. Men şu faaliyetke yetekçilik qilib aldirash bo'lib ketdim. Nimaga ansiraysiz? Biz nurg'un odamlar qaraganda yaxshi yashab ketyapmamdiq. Biz Fransiyaga 15 avgust qaytimiz. Qaytib bargandan keyin yo'llab berayli. Heliqi o'g'il bola beshini sangilatganicha oq qiyinning yenida turadi. G'olji shahri dadamtu yelzisi. Otni tutolay deb yaqinlashsam, xartildab, chapchib yaqin yo'latmadi. Oilalarda don va boshqa yemekliklar bilan beqiladi. Günlükdə azraq mülahizə yazğandım, muşu yergim çaplab qoyay. Nima uchun televizorni tokqa tutashtirsaqla tasvirlarni ko'rgili bo'ladi? Ana tilining huzurini amdi suradigan o'xshaymiz. Ehtimol mening bunday so'zlarni yozganligimni o'ylamagan bo'g'aydingiz. Bir kuni mushkum og'rib qoldi. Dadam uni mal doktorxonasiga olib bordi. Farzandlarimizning o'z ona tilini pishiq o'rganish uchun hammanglarning o'rtaq kuch chiqarishini umid qilamiz. U hozirgi zamon fizikasining otasi deb ta'riflandi. Odam degan quvvatli kelganda o'ritirdi. Buni ko'rgan bir qism dehqonlar parnakda taraqqiyot qilishni xohlaydigan budir. Uning bexatar yoki bexatar emasligini men qanday bilaman? Burun natsist Germaniya va Sovet ittifoqining jamiyatlari bilan davlat hokimiyatlari bizni vayron qilib etmoqchi bo'lgan. Shu ko'ch-ko'chlardimi biz mushu o'rda mahallasidan midirlamadik. İşimiz bo'lmasa, g'it qisib chiqib ketsangiz bo'lmadimi? Odamlarmi chilbördek 6 oydan keyinla bolalarini tunimaydigan bo'lib, yaralgan bo'lsa bo'lmasmidi? Yana bir kuni podshoh qiyofatlarini o'zgartib shahardagi bir choyxonaga kiribdi. Keliningni kelganda ko'r, bo'kini kiyganda. Buning bilan Amerikaning yana bir cho'ng ko'lamlik o'g'irliqcha anglash satchiligi oshkorlandi. Paylari to'zg'oqdek to'zib, ko'zlaridan taram-taram qon daryosi lo'mildab oqadi. Din savodlarini o'rganish yo'llari uzluksiz kengaytirildi. Tova, qizlar qo'g'laydigan, yigitlar qochadigan ajoyib karomatlarni ko'rdikina kishi. Çarşamba kuni attigan soat 10 ga ulgurib bora olsangiz bak yaxshi bo'ladi.
Yiroq bo'lsa kishnishar, yaqin bo'lsa tishlashar. Yo'l azobi, go'r azobi. Aytqina, kim maqtadi, kim tilladi? Men bugun sendan so'ray. Qit'alar: Osiyo, Afrika, Yevropa, Shimoliy Amerika, Janubiy Amerika, Okeaniya, Antarktika. Qalandar ishqirlab o'rdan ichiga kirishga tamshilibdi-yu, lekin o'zini besib jim turib qapti. İnsaniyet tarixinin en obrazlı qayta ifadalanish şekli. Usulchining chaqmaqdek tez va nafs harakatidan butkul so'rin larzaga keladi. Balkim u osmondan tushgan bo'lishi mumkin. U dunyoga to'lilgan va ta'sir ko'rsatgan olimdir. Meni mest deb qolmang, kallam shundoq qo'choq. Jungo iqtisodida yana texmi ko'p yangi eshish nuqtasi bor albatta. Malsızlıqdan angsızlıq yaman. U milliy orkestrdagi muhim chalg'ularning biri hisoblanadi. Batareya ishlasa bo'ladi-ku, deb o'ylarsiz. U oilasidagilarni elib, xili burunla G'arbiy Germaniyadan Sharqiy Germaniyaga borib o'ltiraqlashgan. Er-ayol urushib, so'qishib qolganda, yana necha soatdan keyin apaq-chapaq bo'lib ketadi. Ramchi saladi ramni, ko'ngilga saladi g'amni. Uning menga achchig'i bor. Shundoq qilib, yana yarashib qolgan bo'ldik. Yo'lning u yiqidimi emas, bu yiqidimi emas, qoq o'ttirsida mangdikan. U uchurlarning o'xshamagan ko'p xil sistemalar orasida xatosiz uzatilishni kapolatlantiradi. Cümlenin əgəşmə büləkləri toldurğucu, iniqlığucu, halət qatarlıqlardır. Hozirgisi men bo'lsam bir tüp gul şaxiga yo'g'ishib turgan zaharlik yılan edim. Tarix degan kuchliklar ojizlarning dumbisiga yozdigan narsa. Bunun bilan Oğuz Xaqanning g'azabi kelib, uningga askar chiqarishga tayyorlandi. Shamol larzon soqatdi. O't cho'plar kimxob, yumshoq edi. Taqvodor bo'lishga tirishish va Alloh taoloning amr farmonlari va cheklamalarga rioya qilish lozim. Tafakkur qilish islom farzlarining biridir. Birdamdan keyin do'stim yana vaz-nasihatini boshladi. Kənit içidəki asaslıq yol yolu həmmisi qatırılğan. Yaqindan beri to'la ichilmas bo'lib qoldi-ku. Şiir özüdeki tabiiy hem temkin his tuyg'usi bilan o'qirmanni jalb qildi. Men chaqchaq bilan normal parangni farqlantirayman. Ovozni mana shundoq ishlar uchun sarf etish nima degan yaxshi. Xatlarga qarasam, chekitlarmi ta'tir turadi. Ovozning tezligi qanchalik bo'ldi? Turnalar janubga qarab uchib ketyotdi. Astag'firullah, endi qandoq qilarman? Uning alfozidan hiylagarligi chiqibla turadi. Ular daraxt shoxlarida sakrab o'ynashadi. To'lma yiqimliq sayrashadi. Nima desam shuni anglaysan. Shunga bu markazlash chambarlari Newton halqalari deb ataldi. Komanda kapitani balalarni yana bir qetib tashkilladi. Olim avtobusning oldi eshik tarafidagi bir o'ringa kelib o'ltirdi. Umu so'zimga qo'shilgandek bo'lib yenimdan ayrilgan. Men gerçi tojik millatidan bo'lmasammi, tojiklarning urf-odatlarini ancha-muncha bilaman. Bo'rsiqchan, haqiqatan qo'lingdan ish keladigan. Bularni
بىر-بىردىن ياخشى ياساپسەن دەپتۇ. شۇنداق. شۇڭا ئۈزلۈكسىز تىرىشىش ۋە ئۆزىگە ئىشىنىش بەك مۇھىمدۇر. بۇ بىر سېمىز قوزىكەنغۇ. مېنى يەۋالغىن دەپ ئېتىلىپ كېلىۋاتقان ئوخشىمامسەن؟ ئۆيىمىز بىزگە ھەرقانداق ئېسىل سورۇندىن، كاتتا مېھمانسارايدىن ئىللىق، يېقىملىق تۇيۇلىدۇ. ئۆلۈپ كېتىدىغان جاھاندا كىشى ئۆزىگە يۈز كېلەلىشى كېرەك. سىنىپىمىزدىكى بىر قىسىم ساۋاقداشلارنىڭ ئۆگىنىش نەتىجىسى ئادەتتىكىچە بولسىمۇ يەنىلا تىرىشمايدۇ. بەزى ئىشلار بېكىتىپ بولۇندى. چۈنكى قىزلار ياتاق نازارەتچىسى ئويغىنىپ كەتمەيتتى. مېنىڭ سالام جاۋابىممۇ شۇنچىلىكلا ئاددىي بولدى. قاراملىق ئەمەس، باتۇرلۇق قىلماقچى. مەنمۇ بىللە بارايمكى دەيمەن. مەن ئۆيدە بالىلارغا قارىغاچ قوي باقتىم. ياخشىنى ماختىساڭ يارىشىدۇ، ياماننى ماختىساڭ ئادىشىدۇ. جۈمەكتىن چىققان سۇ دائىم بوشلۇقتا لەيلەپ قالىدۇ. ئۇلار بۇ بىر يىلدا قانچىلىك پۇل تاپتۇ؟ مەن تۇنجى ناخشامنى پاك دوستلۇق تېمىلىرىدىن باشلىدىم. كەچ يېتىپ ئەتىگەن قوپۇش بەختنى ئاشۇرىدۇ. بىراق كۆكتاتنى زىيادە يېڭى پېتى ئىستېمال قىلىشمۇ بىر قىسىم ئاۋارىگەرچىلىكنى ئېلىپ كېلىدۇ. ئۇلۇغ ئاللاھ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلغايلا. ئامىن. يۇقىرىدىن راستلا بوز ئات مىنگەن نەزەرخان غوجام بىر نەچچە ئادەم بىلەن ئېتىنى ئوينىتىپ كەلمەكتە ئىدى. چالا تىلماچ ئادەم ئۆلتۈرەر. ئەمدى تۇيۇقسىز بۇ گەپنى چىقاردىڭىز. مەكتەپ ھاياتى نېمە دېگەن كۆڭۈللۈك. ئاتۇش بىلەن پەيزىۋاتتىكى يەر تەۋرەشتە ئائىلە زىيانغا ئۇچرىدى. ئالجىۋاتامسەن تەمەگەر. قىز خەتنى لاتىن يېزىقىدا يازماي ئۇيغۇرچە يازغانىدى. مېۋىسى كۆركەم، ئۇرۇقى ئۇششاق، تېنى كۆپ بولىدۇ. كۆيۈنگە بىر ئالما يېسەڭ، تېيىپ ئىزدىمەيسەن. ئۈرۈمچىلىك ئوقۇغۇچىلارنىڭ ئاشخانىسىغا كىرگىنىمىزدە تاماق ئۈستەللىرىنىڭ رەتلىك تىزىلغانلىقىنى، ئۈستەلنىڭ پاكىز سۈرتۈلگەنلىكىنى كۆردۇق. ئۆتۈپ كەتكەن زامانلاردا ياشاشنى توختىتىڭ. چۈنكى ئۇ زامانلار ھەرگىزمۇ قايتىپ كەلمەيدۇ. مەن ئۇنى نىيىتىدىن يېنىپ قالىدۇ دەپ ئويلىغان ئىدىم. شەيدە ناننى كۆرۈپ ئۇخلاپ قالغان قىزىنى ئويغاتتى. ماشاءاللاھ، ئوماق قىزىمىزغا مۇبارەك بولسۇن. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۆپ نەتىجىلەرنى قازىنىشقا نېسىپ قىلسۇن. ئۇخلاش ئالدىدا كىتابىمنى دېرىزە تەكچىسىگە قويۇپ قويدۇم. ئالاقىلىشىش نومۇرىڭىزنى قالدۇرامسىز؟ مەن سىزنى ئىزدەپ يۈرگەن ئىدىم. ئارزۇيىمىزنىڭ رېئاللىققا ئايلىنىشىنى ئۈمىد قىلىمىز. 9. سۆڭەك بوغۇم ياللۇغىنىڭ يۈز بېرىشى زور دەرىجىدە ئۆرلەيدۇ. 2022 يىللىق دۇنيا لوڭقىسىنى تالىشىش پۇتبول مۇسابىقىسى قاتار پايتەختى دوھادا ئۆتكۈزۈلدى. تولىيە دەرھال سومكىدىن يامغۇرلۇق چاپان ئېلىپ ئانىسىغا بەردى. ئىملا خاتالىقى ھەممە يەردە بار ئوخشايدۇ. ئۇ شەھرىزادنىڭ ھېكايىلىرىگە بېرىلىپ، تاڭ ئاتقاننى تۇيماي قاپتۇ. ئىككىمىزنىڭ ئالاقىمىز شۇنىڭدىن كېيىن رەسمىي باشلاندى. ئېينىشتىن كىچىك ۋاقتىدا ئانچە زېھنى ئۆتكۈر بالا ھېسابلانمايتتى. بەدەندىكى زىيادە ھۆللۈكنى قۇرۇتۇش مەقسىتىدە داۋالاش چارىسى قوللىنىدۇ. چوقۇم ئالتۇن بېلىق سۇنى ئىچىۋالغان، دەپتۇ يەنە بىرەيلەن. ئەسكەر قوماندانى جەسۇر يۈرەكلىك بولۇشى كېرەككى، يۈرەكسىز ئەسكەرلەر ئۇنىڭدىن جاسارەت ئۆگەنسۇن. مەكتەپكە بارغاندا ئۇلار مۇشۇ كۆۋرۈكتىن ئۆتەتتى. ئىككىسى ئۇزۇندىن ئۇزۇن پاراڭلىشىپ ياتتى. شۇنىڭ بىلەن ھاشاراتلارنىڭ ھەممىسى دېگۈدەك توڭلاپ ئۆلۈپ كەتتى.
Bizning suhbatimizmi shuning bilan tamom bo'ldi. ئەتلەس كۆڭلەك بۇ پاسون ۋە زىننەت بۇيۇملار بىلەن قوشۇلۇپ تولىمۇ مودا چىقىپتۇ. Bu bir meydan ulug' bayondir. Qadam Melike Nubayek Botun. Qo'ng'iroq ovozi borgancha aniq anglanmoqda edi. توخۇ خېلى ۋاقىتتىن كېيىن ھوشىغا كەپتۇ. ئاتا-ئانىلار بالىسىنىڭ ئۆگىنىش ۋە ئۆسۈپ يېتىلىش ئەھۋالىغا كۆپرەك كۆڭۈل بۆلۈشى كېرەك. يەنە سۇلار، شارقىراتمىلار، شوخ شاماللار ئەركىلەپ سۆيۈپ باغرىڭدا جەۋلان قىلغۇسى. يىراق بولسا كىشنىشەر، يېقىن بولسا چىشلىشەر. كۆزىڭىزنى ھارامدىن ساقلاڭ. بارلىق مەۋجۇدات گويا ئەمدىلا ئۇيقۇدىن ئويغانغاندەك لاپلا قىلىپ كۆزلىرىنى ئاچتى. قاردا پولو، يامغۇردا شورپا، بوراندا ئۇيقۇ. يېمەس يەردە ئوت بار، ئىچمەس يەردە سۇ. يازغا كىرگەن قارا بۇلۇتلار ئاقار مەنچە ئورمان تەرەپكە. ئۇياتسىز كىشىدىن قېچىپ يىراق تۇر. ياپونىيە ۋە سابىق سوۋېت ئىتتىپاقىدا ھەربىي ئىشلارنى ئۆگەنگەن. قىز چوڭ بولسا كۆز تولا، ئوغۇل چوڭ بولسا سۆز. Qo'rqqanga qo'sh ko'rinar, ko'langisi besh ko'rinar. Uyg'ur tilining imlo qoidasi. Agar men bu yerda bo'lgan bo'lsam, jazman bu yo'lni mangan bo'lardim. Siz balkim bu biologiya darsi bo'lmasa, nimishqa bizga fillarning hikoyasini o'qitadigandu deb o'ylashingiz mumkin. Odam yaxshi axloq, fazilat bilan hurmat topadi. Yaxshi chiqibdi. Yaxshi yerlaringiz uzilmagay. Shu kuni kechlikki bu o'rindiqlarga odam liq to'lib ketdi. O'zlarini boshqalarning oldida qanday tutishni, o'zining obrazini o'ngishli qilib tiklashni biladi. Yaqindan xotin olsang, quloqqa aram yo'q, yiroqdan xotin olsang, uloqqa aram yo'q. Shuningdan e'tiboran qulqimga shu so'zlar kirib qolsa, yurkim o'ynab ketadi. Angliya Liviyaning barliq diplomatiya amaldorlarini quvlab chiqardi. Hindistonning Afg'onistonga askar kirgizishdagi maqsadi nima? Osman imperiyasi Germaniya tarafda turib urush qatnashdi. Undaq emasdi. İkkide bir qilib yangdi deydi-ku. To'r beti shundoq ko'rkam, chiroyli edi. Shundoq obdan bir do'konning qishida nemishqa bundoq bir do'kon bo'ladi deyman. Afsuslarligi bu haqda texi tafsiliy uchur yo'q. Uning chiroyidan meni xeyli uzoq saqlaganligi va titit bo'lganligi chiqib turadi. Bir kuni balam qavziyeti tutib bearam bo'lib ketdi. U yana Tayvan xalqini o'rnidan dast turib botirlik bilan o'z erkinligini qo'g'dashga chaqiriq qildi. Yo'lning ikki tarafida kishilar kuchab to'p qezishatdi. Kambag'al gapdan go'shtga amroq. Qishning sovuqi yandan o'tar. Aniqki bu bir salochining operida bo'lishining signali. Fikr o'rniga g'arazning amalga oshayotganligining bishoratidir. Masalaning og'irligini his qilolmadi. Visol uchun topmaydi tinim, yarador yurak shifoliq tilab. Har kuni sinf derazasining sirtida turib, butun diqqati bilan dars anglaydigan bo'pti. Shu turqida u texmi ojiz ko'rinadi. Suyuqlantirilgan neft gazi punktida cho'ng kichikligi o'xshamaydigan gaz tonlari bor. Yasin kutkuchilik qilsa, koopdan qaraydigan odam yo'q. Odatda men munbar ko'rman yoki dars tayyorlayman.
ۋىتامىن كەمچىل بولغاندا ئادەمنىڭ يۇقۇملۇق كېسەلگە قارشى تۇرۇش ئىقتىدارى تۆۋەنلەيدۇ. ئادەمنىڭ زىننىتى كىيىم، ئاتنىڭ زىننىتى توقۇم. ئۇ ئوڭ قولىغا ئەگىلىپ ئوردا مەھەللىسىگە قاراپ ماڭدى. ئوردا دەرۋازىسى يىم-ئېتىك ئىدى. جېنىم ئۇكام، ئۆيگە بىللە قايتالمايدىغان ئوخشايمىز. دەرھال مېنىڭ كىيىملىرىمنى كىيىپ تاغدىن چۈشۈپ كەت. كوچا چۆچۈرە يېسە ئىچىدە ساناپ يەر. خۇددى دۇنيادىكى بارلىق بىلىملەرنى ئاشۇ ئوقۇغان كىتابلىرىدىن بىلىپ بولغاندەك ئويلايدۇ. ئاكا، كۆزۈڭنى بىر ئاچقىنا. قاراڭغۇلۇق ئىچىدە قالغان كۆڭۈللىرىمىز باللارغا بىر يورۇپ كەتسۇن. ئۇنىڭ ئۈستىگە ئۇ بىزدىن پېئىلنىڭ تۈرلىنىشىنى سورايدىغانلىقىنى ئېيتقان ئىدى. لېكىن مەن ھېچنېمە دەپ بېرەلمەيتتىم. مەن شۇنداق دەپ قارايمەنكى، ئىلىم-پەن ئۆزىدە مۇقەددەس گۈزەللىكنى ھازىرلىغان. ئەقىل-پاراسەتسىز كىشىلەرنىڭ ھەممىسى ھايۋاندۇر. مۇزىكىلىق ئوبراز تۇرغۇن ھالەت بىلەن ھەرىكەتلىك ھالەتتىن ئىبارەت ئىككىگە بۆلۈنىدۇ. كېيىن بۇ نام بىر كىچىك مەھەللىنىڭ نامى بولۇپ قاپتىكەن. ئەپەندىم، دۇنيادا نۇرغۇن ئىشلارغا دۇچ كەلدىم. مايمۇن بالىسى ئىلاجىسىز ئۆيگە قۇرۇق قول قايتىپتۇ. بىر نەرسىلەرنى دەپ، بىردەم كۈلۈپ، بىردەم يىغلاپ دېگۈدەك، ھە دەپ قوڭغۇراق چالاتتى. بۇ خەۋەرنى كۆرۈپ بولۇپ، ئىختىيارسىز چوڭقۇر ئويغا پاتتىم. ئېغىزىنى نېمانچە چوڭ قىلىۋالغاندۇ ماۋۇ خەق. بىز ئۈچۈن تولىمۇ قىيىن تۇيۇلغان مەسىلىلەرنى پىسخولوگلارنىڭ ئاددىي يول بىلەن يېشىپ بېرىدىغانلىقىدىن سۆيۈنىمەن. ئاغزىدىن كىرىپ بۇرنىدىن چىقماق. مېنى قۇرامىغا يەتكەن ئادەم دەپ قاراپ سىرداشتى. ئۇ گوركىيغا زەن سېلىپ قارىغاندىن كېيىن كۈلۈپ قويدى. مەستلىك، پەسلىك. پاتىمە بۇ دوستلىرىغا پىچىرلاپتۇ. ئۇنىڭ پېشانىسىدە چوغدەك پارقىراق مېڭە بولۇپ، خۇددى تۆمۈر قوزۇققا ئوخشايتتى. ئۇ كىچىكىدىنلا تەنتەربىيە، بېلىق تۇتۇش، ئوۋ ئوۋلاش قاتارلىق دالا پائالىيەتلىرىگە ئىشتىياق باغلىغان. ئۇلارنىڭ تور بېتى نورمال ئېچىلدى. ھايۋانات يۇقۇم مۇداپىئە خىزمىتىنى ياخشى ئىشلەشكە پائال مەدەت بېرىمىز. بۇ خىل تەربىيەلەش ئۇسۇلى غەرب ئەللىرىدە ئاللىبۇرۇن باشلىنىپ بولغان. شۇنداقتىمۇ ئۆزۈمنى ئۆزۈم سوراپ، ئالدىڭلارغا ئۆزرە ئېيتىپ كەلدىم. ئالىيە قىزىل بوياق ئاپتۇ. مەنمۇ شۇنداق بوياق ئالىمەن. ئۆينىڭ تۆرىگە قارىما، ساھىبخاننىڭ تەرىگە قارا. ئەمما تەبىئەت ئۇخلىمىدى. بوران گۈركىرىمەكتە، قارلار ئۇچماقتا. مۇھاپىزەتچىلىرىگە ھەممە ھايۋانلارنى ئىلى دەرياسىغا قاراپ قوغلاشنى بۇيرۇپتۇ. بىر كىمگە ئورۇن بوشىتىپ بەرسىلا، يەنە بىرى كېلىپ ئولتۇرۇۋالغان. مانا شۇنىڭ ئۈچۈن سەن بىر نەچچە يىلدىن بۇيان ئۇنى ئالداپ كەلدىڭ. قۇرئاننىڭ تىلى بولغان ئەرەب تىلى ئاجىزلىشىپ كەتكەن. ئانا دېگەن بىر ئاجايىپ مېھرى ئىسسىق پەرىشتە. ئانىلىرىمىزنىڭ ئۆمرى ئۇزۇن بولسۇن. ئاسمان شۇ ئاسمان، بىراق ئۇ يېرىلغان. قاسساپقا پۇل بېرىپ ناۋايغا قاراپتۇ. ئۇنىڭ يۈرىكى شۇ دەقىقىدە بىر پارچە چوغقا ئايلاندى. قۇياش نۇرى كۈلۈپ باققان بىر كۈن ئەتىگەندە ئۇنىڭ ئىشىكى يەڭگىلگىنە چېكىلدى. بۇنى رەڭلىك قىلسىمۇ، رەڭسىز قىلسىمۇ ئوخشاشلا ئەسلىي ھالىتىنى يوقاتمايدۇ. شۈبھىسىزكى، ئىئانە توپلاش ئۈچۈن قويۇلغان بۇ ئويۇن تولىمۇ مۇۋەپپەقىيەتلىك بولدى. مۇشۇ كۈنلەردە بەك چارچاپ كېتىپ بارىمەن جۇمۇ. كۆڭلۈم پاراكەندە ئىدى. ئەسما شۇنداق دەپ ئوغلىنىڭ قوللىرىغا، پۇتلىرىغا ئۆزىنى ئېتىپ سۆيۈشكە باشلىدى. ئۇ بۇ خىيالدىن تېزلىكتە ۋاز كېچىپ ئورنىدىن تۇردى. مېنىڭچە ئىسمى تىلغا ئېلىنغان ئەزالىرىمىز ھەرگىز ئاغرىنمايدۇ. بۇنىڭدىن كېيىنكى ئىجادىيىتىڭىزگە ئۇتۇق تىلەيمەن.
خەپ توختاپ تۇر. سېنى ھەرگىز بوش قويمايمەن. لاپ ئۇرغىلى يات يەر ياخشى. ھەر قېتىم ماتېماتىكا ئىمتىھان قەغىزىنى ئىشلىگەندە دۇنيا قاراڭغۇلىشىپ كېتىپ بارغاندەك ھېس قىلىمەن. ئۆلۈش قىيىن ئەمەس، قىيىن بولغىنى ھاياتنى قايتىدىن باشلاش. بۇ قاتتىق سوغۇق بولۇۋاتقان كۈنلەر ئىكەن. ئۇلار پويىزدا كارىۋاتلىق ئورۇن بېلىتى سېتىۋېلىشتى. ھەركىم ئۆزىنىڭ بېلىتىنى ئۆزى ئېلىشتى. ھەقىقەتەن جاپا تارتىپسىز. ئەجىرنىڭ تېگى ئالتۇن. مۇبارەك بولسۇن. داڭلىق تەبىئىي مەنزىرىلىك جايلارنىڭ ھەممىسى گۈزەل. ھەسەن ھۈسەن بىر خىل ھاۋارايى بىلەن مۇناسىۋەتلىك ھادىسە. ئۇلارنىڭ تۇتۇملىرىدا بۇ ئىشقا قارىتا كەسكىن ئىنكاس، قارشى تۇرۇش تەشۋىقاتلىرى ھېلىھەم يوقنىڭ ئورنىدا. ئۇ توختىماي «شاكىر، شاكىر سىز نەدە» دەپ چاقىردى. قاتتىق قەغەز بىلەن كاناينى ئوراپ چاپلاپ بىر سەھنە ياسايمىز. تېز سۈرئەتتە كۆپ مىقداردا سۇيۇقلۇق بېرىشتىن كېلىپ چىقىدۇ. كۆزۈمگە قاراڭغۇلۇق تىقىلدى. ئاچكۆز ئادەملەرنىڭ قولىدىن ھەر بالا كېلىدۇ جۇمۇ. ئەمەلىيەتتە ھازىرقى پەنگە ئەڭ مۇستەھكەم ئاساس سالغانلار شۇلار. ئەلۋەتتە چىشنىڭ سارغىيىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغان يەنە باشقا سەۋەبلەرمۇ بار. ئوقۇغاندا خۇددى ئەڭ يېقىن ئادىمىڭىز بىلەن پاراڭلىشىۋاتقاندەك ھالەتتە ئوقۇڭ. ئۇلار نېمە كويدا؟ مۇنۇ نۇرنىڭ ئادەملىرى نېمە كويدا؟ مەن بۇلۇتلارنىڭ كەينىدىكى ئاسماننىڭ رەڭگىنى دەۋاتىمەن. ئوتتۇرىچە تېزلىكى چوڭ جىسىم ئوتتۇرىچە تېزلىكى كىچىك جىسىمگە قارىغاندا تېز ھەرىكەت قىلىدۇ. بۇ بازا ئەمەلگە ئاشمىغان سىياسىي ئۆزگىرىشتىن كېيىن چەكلىمىگە ئۇچرىغان. چاچ بەك قويۇق بولۇپ كېتىپتۇ. بۇنىڭدىن مەقسەت دۇنيا ئىقتىسادىنىڭ مۇقىم ئەسلىگە كېلىشىگە پايدىلىق مۇھىت يارىتىشتىن ئىبارەت. زۇڭتۇڭنىڭ بىخەتەرلىكىنى قوغداشتا بىر قىسىم ئىلغار قوراللار زۆرۈر بولىدۇ. شۇنداق بىر ھەقىقەت باركى، بىھۇدە سۆز ھەرگىزمۇ كۆڭۈل خالايدىغان نەتىجە بەرگەن ئەمەس. ئۇنىڭدا تەسۋىرلەنگەن بالىمانلار ئاساسەن 7 تۆشۈكلۈك. مۇئەييەن كۆلەمگە ئىگە كوللېكتىپ ئىقتىسادىي تەشكىلاتلارنى راۋاجلاندۇرۇش لازىم. ئۇلار ھەقىقىي باتۇر ۋە داڭلىق كىشىلەردۇر. بۇ مازار نەزەرخان خوجامنىڭ ئاتا بوۋىلىرىنىڭ مازىرى. بۇ ئوپ-ئوچۇق تۆھمەتتىن باشقا ئىش ئەمەس. ھەقىقەتەن قالتىس يېزىپسىز. سۈپەتلەشكە باشقا سۆز تاپالمىدىم. ئوغرىلىقچە ئوقۇمىغان بولسىڭىز، ھاقارەت قىلغانلىقىم نەدىن بىلدىڭىز؟ دەپتۇ ئەپەندىم. توقسۇنغا كەلگەندە بىللە تاماق يەيلى دەپ تاماق بۇيرۇتتى. ماۋۇ خەۋەر ئوت چىقىرىۋەتتى. ئاسىيا قىتئەسى كۈچلۈك بولغان قۇرۇقلۇق ئىقلىمىغا ئىگە. جېنىم ئاپام بەزى كۈنلىرى ئۆلۈۋالماقچى بولىدۇ. ئاجىز تەنلىرىمگە ئاچچىق ھىجران مەڭگۈلۈك ھەسرەتتىن ئىشكەل سالماقتا. مېنىڭ ئالدىمدىن يەنە مۇنداق بىر ئىش ئۆتتى. دادامنىڭ ئېيتىشىچە، سايرام كۆلىنىڭ ئەڭ چوڭقۇر يېرى 90 مېتىر كېلىدىكەن. تاڭ دەۋرىنىڭ چوڭ شائىرلىرى بۇ قائىدىنى قوبۇل قىلغان. بۇ 8 يىل مېنىڭ ئەڭ مەنىلىك ئۆتكەن يىلىم بولدى. ياخشى يېزىلىپتۇ. قەلىمىڭىز توختاپ قالمىغاي. يىقىلساممۇ ئۈنسىز يىغلاپ ئەگەشتىم، ئىزلىرىڭغا بىلىپ-بىلمەي چىرمىلەپ. بىلگىنكى، ئۆزىگە ئىشەنگەن كىشى بىخۇدلۇق قىلىدۇ. ئاڭلىسام بۇ يىل بىزنىڭ مەكتەپنىڭ مۇئەللىملىرى ئالىي مەكتەپ ئىمتىھان سوئالى چىقىرىدىكەن. چاشقان دورىسى ۋە باشقا زەھەرلىك دورىلارنى قالايمىقان تاشلىدى. كىمنىڭ ئۆمرىدە يېشى 40قا يەتسە، يىگىتلىك ئۇ ئەر بىلەن خوشلىشىدۇ. سىز ئايشە مەدىمىزنى سەت دېسىڭىز بولىدىكەن. مەن سىزنى سەت دېسەم بولمامدىكەن. ئۇزاق ئۆتمەي مەكتەپتە ئاتا-ئانىلار يىغىنى ئېچىلدى. سوئالىمغا جاۋاب بەرمەستىن، سۇسلا كۈلۈمسىرەپ
qo'yatding. Eshiklarga qulp silinib, uy-uylarda odam qolmadi. Bir maktabning klubida bolalar atritining a'zolari yig'in ichiyotdi. Shahar ko'chasida xiyoliy kecha yutib, to'satdan bir yigit bilan do'qurishib qoldim. Gap bo'lsa chiroyliq demamsan. Zorlag'onga kelmaydi, qarag'onga bermaydi. Bu sotirani qo'shoqqa qetib, tashviqot atritlari o'rinlasa, unumi texmi yaxshi bo'lar ekan. İnsaniyet cemiyeti hech qachon bugünkidek zich ittifoqlashib boqmagan. Shundaqla bugünkidek ko'plagan o'rtaq xiraslarga duch kelmagan. Nurg'un kishilar bor, vaqtning qadr-qimmatini his qilmay o'tib ketayotgan. ishlarni muhimlik darajasi bo'yicha ayirish hamda muhim ishni oldida qilish bizni olg'a bostirdi. Qolgan kashfiyotlarni bir-birlab o'ttirg'a chiqarmoqchi. Ular xohlagan materiallarni kompyuterda ko'ra oladi, yoziqchilik tadqiqot ishlari bilan shug'ullana oladi. 5 barmoq tang emas. Pütken ishqa ega to'la. Urushdan keyin botir. O'quvchilar ma'qul bo'lib qaytib ketishdi. Qiz javob bermasdan So'sar yog'liq jo'sini soldi. Abdulla Abdurahimning shosh vaqtlari. Yo'lning ikki tarafidagi uylar oppoq oqartilgan. Bundaq taloq shakli Qur'on hadisda yo'q. Yasin kutkuchilik qilsa, kavobdan qaraydigan odam yo'q. Nimeli demeli, bizga yana yangi bir tadqiqot temasi topildi. Hey, aslida shunchalikla bir ish ekan va bilib oldim debdi-da, qanotlarini qaqib uchib ketibdi. Uning o'limi haqiqatan nohaq bo'libdi. Havo asta-asta sovishqa boshladi. Avtomobil sanoati ularni ishga o'rinlashish fursati bilan ta'minladi. O'zim shaharda bo'lsammi, yanala yezdagi g'am. To'limi afsus, uning meni bundaqmi tashlab qo'yishni o'ylab boqmabdiman. Nimeli degan bilan tor bekatlar va tor radio stansiyaları aktiv tor olinishi bo'lmasa, tarqatilmaydi. Suv kechkidan o'tgan er emas, qon kechkidan o'tgan er. Shakil va mazmun yaxshi birlashsa, ondan to'liq asar bo'lgan bo'ladi. Yoz faslida pomidor sho'rpasini ko'p ichib bersa, ozuqliq va suv to'liqlash unimiga erishgan bo'ldi. Torda zoyum setib olish mablag' solg'uvchilarni afzal sharoit bilan ta'minladi. Davlat bayrami oltin haftaligi mezgilda buni sinab qilgan bo'lib, unumi nihoyat yaxshi bo'lgan. Yasin oshxonani taqab tokni o'chirib hujrasiga kirganda Rayhon o'g'lini quchoqlab uyquga ketgan edi. Men maktabdan qaytib uyga mangan vaqtimda doim buvamning gulga suv quyayotganligini ko'raman. Bepoyon sho'rliq qog'oz tuzlarni ko'rib, yosh cho'konning arvoyi uchib, o'zini cho'mkib olgan edi. Uzoq o'tmay bu olam o'tibdi. U dastlab koni maktabda o'qib, savodini chiqargandan keyin Qashqar xonlik madrasasida ilm tahsil qilgan. Hocam, qayerlarga xos gumonxo'rlik andishi bilan zodila uxlay olmadi. Men bu yil 10 yoshga kirdim. Qalb muhabbatga to'lgan bo'ldi. Biroq bu muhabbat ikki qalbning tang sug'urishi bilan ko'klaydi. Tishimga qarama, ishimga qara. Qancha mahsulotlardan bug'doy, ko'miqo'noq, shol, kevaz, meva-cheva, ko'ktat qatorlar bor. Abdur vafot bo'lib, 30 yildan keyin nashr huquqi oxirlashadi. Yazganda tushirmay yazamiz, lekin so'zlaganda tushib qoladi. Bu Uyg'ur tilining talaffuz qonuniyati. Xotan viloyati Keriya nahiyasi Ko'kyar yezisi. Bir kuni 5 yoshlik Sasha ota-onasi va aksi Toliya bilan birga o'rmonga bordi. U egiz o'riq qutumcha kerak. Ko'zoynak taqib olib, xiyol bilan yerga qarab mangadigan odam. Go'rga kirgan tirik chiqmas, uyga kirgan quruq chiqmas.
نەپرەتنىڭ كۈچى شەيئىلەرنىڭ بۆلۈنۈشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ماتېماتىكىلىق قىيىن سوئالنىڭ يېڭىچە يەشمىسى. ئاتا-ئانىسىغا ياخشى مۇئامىلە قىلمىغان ئەرلەرگە ئەڭ ياخشىسى يېقىنلاشماڭ. ئەگەر سىز ھاياتىڭىزنى خۇشال، بەختلىك ئۆتكۈزمەكچى بولسىڭىز، ئۇنداقتا ئۆزىڭىزنى چوقۇم توغرا تونۇشىڭىز كېرەك. ئىشقىڭنىڭ يولىغا سالىمەن، خەبىرە ۋاپادىن كېپەنتىك، قەبرىمنى بويلا. بۇ سانلىق مەلۇمات پۈتۈن دۇنياغا شۇنى ئىسپاتلاپ بەردىكى، شىنجاڭ ياخشى جاي. قوغۇننىڭ ئوبدىنى ئۇزۇن پېلەكتە، چىشنىڭ ئوبدىنى تۆۋەن ئېڭەكتە. شائىر ئابدۇخالىق ئۇيغۇر قىسقىغىنە ھاياتىدا نۇرغۇن ئەسەرلەرنى يېزىپ قالدۇرغان. چوڭلاردىن ئەتىگەنلىك ناشتىنىڭ ئىنتايىن مۇھىملىقى ھەققىدە ئاڭلايتتىم. ياشاش مۇھىتى كۆپىنچىسى دەرياسى بويىدا. قومۇشلۇق ئىچىدە ياشايدۇ. لاتارىيە چىققاندەكلا خوش بولۇپ كەتتۇق. دېھقان بۇغدايلىرىنىڭ باشقىنى ئۈزۈۋېلىپ، غوللىرىنى بايغا قالدۇرۇپتۇ. مەنمۇ ئىنسان، ئارمانلىرىم كۆپ، خالىماسمەن بولۇشنى بېزەك. ئۇ كۈنى مەزكۇر ئۇكىمىز پۇلنى ئالسا تامامەن بولاتتى. مەن پۈتۈنلەي رازى بولۇپ بەرگەن. تاتلىق گەپ قىلىشنى بىلمەسلىك ئائىلىنىڭ ئۇلىنى كولايدىغان زىيانداش قۇرت. قويۇپتۇ دەمدەك ئوسمىنى قاشقا، بەرگەندەك تەڭرى كۆكلەمنى يەرگە. قولۇمدىن كېلىدىغانلا ئىش بولسا ئەلۋەتتە. سىلەرنىڭ زىممەڭلاردىكى يۈكنى ئازراق بولسىمۇ يېنىكلىتىشنى خالايمەن. بۇ كەچتە مۇۋاپىق كۆرسەم مېنى ئاپىرىپ قويالايدىغانلىقىنى ئېيتتى. 8 مارت ئاياللار بايرىمىغا مۇبارەك بولسۇن. بۇ دوكلاتنىڭ بىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان قىسمى دەل مۇشۇ نۇقتىدۇر. مېنىڭ ئۈچۈن ئۇ ھەممىدىن ئۈستۈن ئىدى. بالا قۇچاقتىكى چاغدا سۆيدۈرەر، ئۆسكەن چاغدا كۆيدۈرەر. ياخشى ئۇچۇركەن. بولسا مەنبە ئەسكەرتىلسە. بۈگۈندىن باشلاپ ئۇرۇشنى دەرھال توختىتىپ، سۈلھى تۈزۈش ئۈچۈن تاغقا ئەلچى چىقىرىلغاي. ئەتىگۈن سىزمۇ بىرەر ناھىيەنىڭ چارۋا مال پونكىتىغا ئىشقا چۈشسىڭىز، سىزمۇ شۇنداق قىلىسىز. قۇرۇلما ئۇلارنىڭ خۇسۇسىيىتى ۋە ئىقتىدارىغا تەسىر كۆرسىتىدۇ. دارۋىن ھەر خىل ھاشاراتلارنى تۇتۇپ كېلىپ قايتا كۆزىتىدۇ، سېلىشتۇرىدۇ، ئاخىرى بۇنىڭدىكى سىرنى تاپىدۇ. ئايال ئەينەكنى قولىغا ئېلىپ بەيت ئېيتىشنى باشلايدۇ. ئەمەلىيەتتە 3 ۋاق ناشتىلىققا سىياھ ۋە قەغەز قاينىتىپ ئىچسىمۇ كىتاب يازالىغۇدەك دەسمايە يوق. ئاپىتىغا شاپىتى، توڭۇرلۇققا مەرەزدار. گۆرنىڭ ئەنسىزلىكىدىن ئۆينىڭ ئەنسىزلىكى يامان. ئۇ مەندىن چىرايلىقراق بولسىغۇ كاشكى. بۇ قىزنىڭ ناخشىلىرىنى بەكمۇ ياقتۇرىمەن. ئەگەر بۇ خەۋەرنى بالدۇرراق ئاڭلىغان بولسام، نەق مەيداندىن كۆرەتتىم. ياخشىنى ماختىساڭ يارىشىدۇ، ياماننى ماختىساڭ ئادىشىدۇ. مۇئەللىم دەرس ئۆتكەندە ئۇ كۆڭۈل قويۇپ ئاڭلايتتى. تۆتىلى سىبىرگە كەلگەن بولسا ئالاھىدە دەرسلىك مۇكاپات چىقاركەنتۇق سىزگە. يامانغا يولۇقساڭ يارىسى يۇقار، قازانغا يولۇقساڭ قەرسى يۇقار. ئۇنىڭ سەۋر قاچىسى توشۇپ كەتكەن ئىدى. سەن ھېيتتا ئۇلارنىڭ ئۆيىگە بېرىپسەنۇ، بىزنىڭ ئۆيگە كىرمەپسەنغۇ؟ يەنى ئوسمان ئىمپېرىيەسى يەھۇدىي ۋە باشقا مىللەتلەردىن ھەرگىزمۇ دىنىنى ئۆزگەرتىشنى تەلەپ قىلمىغان. ئالاقىدار تارماقلار كۆپ قېتىم مانېۋىر ئۆتكۈزدى. iPhone ئۇيغۇرچە كىرگۈزگۈچى ياسالدى. تۈرمىدىن قاچۇرغان بولسىڭىز، بۇنى ئورناتماسلىققا قانداق باھانىڭىز بار؟ چالا تەرجىمان ئادەم ئۆلتۈرەر. تالانت بىلەن مۇسابىقىدە يەڭگىلى بولىدۇ. ھەمكارلىق ۋە ئەقىلگە تايانغاندىلا چېمپىيونلۇقنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ. ھۈنەر تۈگىمەس گۆھەر.
O'lganning keyindin o'lgili bo'lmas. ئەتىگەنلىك چاينى بولسىمۇ بىزنىڭكىدىن ئىچىپ يولغا چىقسۇن. بىزمۇ تىنچ ئامان قايتىپ كەلدۇق. ھەقىقەت خۇددى قۇياشقا ئوخشايدۇ. سىز ئۇنى ۋاقىتلىق توسۇپ قويالايسىز، لېكىن ئۇ يوقاپ كەتمەيدۇ. 3 ئاي ئالمىشىپ قېلىشتا قوللىنىلغان تەدبىرلەر قوللىنىلىدۇ. ھالبۇكى، دوگمىچىلىق، تەجرىبىچىلىك قاتارلىق مەسىلىلەر پارتىيە ئىچىدىكى ئىدىيە قالايمىقانچىلىقىنى كەلتۈرۈپ چىقاردى. تۇيۇقسىز ئىشىك ئېچىلىپ، بىزنىڭ ياتاققا بىرى پالاقلاپ قېچىپ كىردى. چۈشتە ئۆيگە قايتقان چېغىمدا يايلاقنىڭ يەنە ئالتۇن رەڭگە كىرىپ قالغانلىقىنى كۆردۈم. شۇنداق، بۇرۇن چېچىم ئۇزۇن ئىدى. چۈنكى ئۇ قوۋمىنىڭ ئۇلارغا ئىبادەت قىلىدىغانلىقىنى كۆرۈپ چوڭ بولغان ئىدى. ئاچچىقلانغاندا قايسى ئەزالار ئەڭ ئېغىر زەخمىگە ئۇچرايدۇ؟ لېكىن مەن قىلغان يامان ئىشلارمۇ ئاز ئەمەس. يارايسەن، سەندەك پەخىرلىك پۇتبولچىلار ئۈزۈلۈپ قالمىغاي. بوۋاي گېپىنى داۋاملاشتۇرالماي قالدى. مەملىكەتلىك سىياسىي كېڭەش ئوتتۇرا كىچىك مىكرو كارخانىلارنىڭ تېخنىكىدا يېڭىلىق يارىتىش مەسىلىسىگە ئىنتايىن كۆڭۈل بۆلدى. ھەي، بالىلىقتىكى دوستلارنى قويما سېغىندىم. ئالتۇن ئۈزۈككە ياقۇت كۆز. چوقۇم قايتىپ كېلىدۇ. ئۇ تىرىك. تىلى شېكەر، دىلى زەھەر. ئاھالىلەرنىڭ كىرىمىنىڭ مىللىي دارامەت تەقسىماتىدىكى ئىگىلىگەن نىسبىتى يۇقىرىلىدى. بىر تەرەپ قانۇندا بەلگىلەنگەن سۈرۈك ئىچىدە دەۋا قىلسا بولىدۇ. دۇنيانى، مەنپەئەتنى دەپ قان قېرىنداشلىق، دىنداشلىق، ۋەتەنداشلىق، يۇرتداشلىق رىشتىنى بۇزىدىغان. تېلېفوننىڭ تۇرۇپكىسىدىن ئاڭلىنىۋاتقان مۇڭلۇق كۈي يۈرىكىمنى تىترەتتى. ئەمما مۆجىزە يۈز بەردى. ئالدىدا ماڭغان كېمىلەر تۇيۇقسىز پارتلاپ سۇغا پېتىشقا باشلىدى. مەن فىرانسىيەدە ياشايمەن. ئوغۇز يىلىدا تۇغۇلغان. ئانا ۋەتەننىڭ ھەممە يېرى ئۇنىڭ ئۈچۈن تەۋەررۈك، مۇقەددەستۇر. 2 قېتىم ئوقۇپ ئاران چۈشەندىم. ئۇ بىر ياقا يۇرتلۇق بويتاق يىگىت. ئىشلەمچىلىك قىلىدۇ، ئۆي ئىجارە ئېلىپ ئولتۇرىدۇ. مەن ئۇ چاغدا نەق بىر يىلغىچە كاماندىروپكىغا چىقمىدىم. ھېلىقى ئادەم بۈگۈن 2 تۇياق قوي سېتىۋالدى. ئىشلىگەن چىلىقچىلىق، ئىشلىمىگەن قۇرغاقچىلىق. چۆل يېپىنچا ئۆسۈملۈكلىرى ئاساسلىق ئورۇندا تۇرىدۇ. سۆيۈشنى بىلمىگەن ئىنساندىن مىللىي مەسئۇلىيەتنى تەلەپ قىلىش ئالجىغانلىق. سائەت قانچىدا كۆرۈشىمىز؟ سىزنى ئايالىڭىز ئاشۇنداق دەۋاتامدا. بوۋاي ۋاپات بولۇش ئالدىدا بالىلىرى قانداق ۋەسىيەت قىلدى؟ ئادەمنى بەك قىينايدۇ جۇمۇ بۇ كېسەل. دادىلار مىللەتنىڭ تۈركى، قول قانىتى. ئەتىگىنى ئۆيدىن سائەت 7:دا چىقسام، كەچلىك سائەت 11:دىن كېيىن قايتىپ كېلەتتىم. ئۇ يەنە قان تولۇقلاش، ئاغرىق توختىتىش رولىغىمۇ ئىگە. Ularni olamning sirini jiddiy tadqiq qilishning quroli qilishga bo'lmaydi. ۋەتەنپەرۋەرلىك دۆلىتىڭىزنى توختىماي قوللاشنى، ھۆكۈمىتىڭىز قوللاشقا ئەرزىگۈدەك ئىش قىلغاندا قوللاشنى كۆرسىتىدۇ. ئارزۇيىڭىزنى ئەمەلگە ئاشۇردىڭىزمۇ؟ سىنىپتا دوسكا، پارتا، ئورۇندۇق ھەم ئۈستەللەر بار. كۆكتاتلار، سەۋزە، پىياز، سامساق، كەرەپشە، مۇچ، تەرخەمەك، بەرەڭگە، يۇمغاق سۈت، زەنجىۋىل، پالەك. ئۆزئارا چۈشىنىش بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ئەجەب ھېرىپ كەتتىم. كاللام ئىشلىمەيۋاتىدۇ.
شەھەرنىڭ ئاساسلىق يوللىرىدىكى پىيادىلەر يولىغا پىلان بويىچە ئەمالار يولى ئورۇنلاشتۇرۇش كېرەك. شۇنداقلا بۇ تاش ئابىدىلەر ئاز تېپىلىدىغان قىممەتلىك سەنئەت بۇيۇمىدۇر. ئالتۇن چىقىدۇ يەردىن، بەخت كېلىدۇ تەردىن. گۈلشەننىڭ قىزلىق جەزبىسىگە، ئەڭ مۇھىمى يېقىملىق خۇلق-نازىغا ئۇ قانداق يېتەلىسۇن؟ ئۇمۇ قۇياشتىن ئايرىلساق، كۆمۈر بولۇپ شەكىللىنەلمەيدۇ. ياشلار ئارىسىدىكى ئىشسىزلار ھەممىدىن كۆپ. يېڭىسانىڭ سەمەت ئۆرۈكىدەك يوغان ئۆرۈككىنە ئاۋۇ ئىككىسى. ئېسىل مۇزىكىدىن بەرىكەتنى سەۋر-جانلىق بىلەن ئاڭلاڭ. ئايلىنىپ يۈرۈپ، مۇرەككەپ يەر شەكلىدىن پايدىلىنىپ، ئېپىنى تېپىپ قېچىپ كېتىدۇ. ئۇ سالقىنلىق ۋە ئىللىقلىقنى ھەمراھ قىلىپ، ھېچكىمگە تۇيدۇرماي، كۆز بوۋاينىڭ دەرۋازىسىنى ئاستاغىنا ئاچتى. قازانغا نېمە سالسا، چۆمۈچكە شۇ چىقىدۇ. ئۆتكۈر زۇلپىقارنى سانجى. بۇ ماڭا يېڭى ھايات. ۋاپاسىزدا ھايا يوق، ھاياسىزدا ئىمان يوق. ماۋۇ خەۋەر ئوت چىقىرىۋەتتى. ھەر بىر ئائىلە تېررورغا تەييارلىق سۈپىتىدە ئۇلاغلىرىنى تېخىمۇ ياخشى بېقىشقا باشلايدۇ. ئۇلار بىپاراقسان مېۋىزارلىقتا ئۇياق-بۇياق ئۇچۇپ، ئانىسىغا ئەگىشىپ زىيانلىق قۇرتلارنى تۇتۇپ يەيدىغان بوپتۇ. مانا باھار يېڭىلىقلىرىمۇ ئۇنىڭ قەلبىدە خۇشلۇق پەيدا قىلالمىدى. ئاچقۇچ تۇتۇلۇپ باشقا ھالقىلارغا تۈرتكە بولۇندى. تۇتقا تۇتۇلۇپ باشقا ئىشلارغا يول ئېچىلدى. بۇرۇنقى زاماندا بىر بوۋاي ئۆتكەن ئىكەن. مەن ئۇنىڭغا قورقۇنچلۇق ئەسلىمىدىن باشقا ھېچنېمە قالدۇرالمايمەن. ئۇ ئالما دەرىخى ئاستىدا بېشىغا چۈشكەن ئالمىدىن ئىلھاملىنىپ تارتىش كۈچى قانۇنىيىتىنى بايقىغان. جەنۇب تەرەپتىكى بوستانلىقلارنى قۇم باسماقتا. مانا ئۇلاردىن ئايرىلغىلى توپتوغرا 15 يىل بوپتۇ. ئۇنىڭ يۈزى توڭلاپ قىپقىزىل بولۇپ كەتكەن. قوللىرى سوغۇقتا قېتىپ قالايلا دېگەن ئىدى. ھەر قانداق ئادەمگە باراۋەر مۇئامىلە قىلىشى، مەڭگۈ كەمتەر بولۇشى لازىم ئىكەن. ئۇنىڭ ھەقىقەتەن ئاق كۆڭۈل، دۇرۇس ئادەملىكىنى ھېس قىلدىم. ئاتا-ئانىسى ئۇنى زېھىن جەھەتتىن ۋە يېتىلىشى جەھەتتىن نورمال ئەمەس دەپ قارايتتى. ئاجراشقاننىڭ كۆتى ئېچىلار، ئاجراشمىغاننىڭ بەختى. كەچكى شەپەق چوغدەك جۇلالىنىشقا باشلىدى. ھارۋا مەھەللىگە كىرىپ كەلدى. ئۇنىڭدا كۆمۈركان ئىشچىسى تەلئەتنىڭ كەسىپ ۋە مۇھەببەت جەھەتتىكى سەرگۈزەشتلىرىنى ئەكس ئەتتۈرگەن. قېتىق ئىچكەن قۇتۇلدى، تاۋاق يالىغان تۇتۇلدى. ئىجرا قىلىنغۇچى سۈرۈك توشقۇچى ئىجرا قىلمىغان بولسا، ئىجراچى مەجبۇرىي ئىجرا قىلدۇرىدۇ. ئەجەب باش قاتتى بۇ ئىشقا. تاسقا مەنسەپ تەگسە، چەللىدە ئات چاپار. ئاڭلىشىمچە تىل-ئەدەبىيات ئوقۇتقۇچىمىز يىقىلىپ كېتىپتۇ. بۈگۈن ئاخشام قايسى ھۆر قىزلارنىڭ بوينىدىكى ئۈنچىمە رىۋايەتلىرى چېچىلىپ كەتكەندۇ؟ چۈشلىرىڭدە مېنى كۆرگىنىڭ، ئەسلىگىنىم سەن بىلىپ قالغىن. ھاياتلىققا ئۆلگۈدەك تەشنا ئادەم ئۆلۈمدىنمۇ ئۆلگۈدەك قورقىدۇ. ئۆزىڭىزگە ئوخشاش يېقىملىق سۆزلىرىڭىزدىن خوش بولدۇم گۈزەل ھەدە. بۇ ئادەمنىڭ پەقەت بىرلا كۆزى بار بولۇپ، ناھايىتى يىراق يەردىكى نەرسىلەرنىمۇ كۆرەلەيتتى. «ھايۋانلار قورۇقى» دېگەن كىتابنى ئوقۇپ بولدۇم. ھەر بىر ئەسكەر مۇشۇ بۇيرۇقنى ئىجرا قىلىشقا ئىشتىراك قىلدى. نەچچە سائەت نېمىلەرنى دېيىشتۇق، نېمىلەرگە كۈلۈشتۇق، يادىمدا يوق. ھامىلىدار ئاياللار قان ئازلىقتىن ساقلىنىشتا نېمىلەرگە دىققەت قىلىش كېرەك؟ سىرتقى ۋاراڭ-چۇرۇڭ تېخى بېسىقمىدى. ئۇ قىسقا مۇددەت كاماندىروكىغا چىقىپ كەتتى. ئۆلچەم نەزەرىيەسى
ئۇنداق بولغاندا تەننەرخى خېلى ئېشىپ قالغۇدەك. مەنمۇ ئۇنى پەقەت ھېيت بايرام كۈنلىرىدە ياكى مەكتەپتە پائالىيەت ئۆتكۈزۈلگەن چاغلاردىلا كىيەتتىم. ئۇ ئۇنى تۇيۇقسىز خوش قىلىمەن دەپ ئويلىغان ئىدى. بازاردا 1000 كىشى، كۆڭۈلدە 1 كىشى. Ozuqluq moddalarının qabul qilinishini ilgari surish rolimi bor. 3 xil kuch uzoqdan buyandin masalasidan foydalanib, o'zlarining razil maqsadiga yetmoqchi bo'ldi. 2 qo'chqor isishganda bo'rining qursiq ochidi. Xushalliqning maxfiy retsepti erkinlik, erkinlikning maxfiy retsepti jasorat. Aqsu viloyati Kelpin nahiyasi Gazlik bozori. Tulkini ko'ranglatgan yo'lvosning hayvisi. Oradan 2 yil o'tmayla u kichik o'g'li Erkinjonnimi o'ylashga majbur bo'ldi. Yaxshilar ko'rsa nimaga bo'lsa chidab keladi. Yaxshilar ko'msa bog'lab qo'ysa turmaydi. Hijron qasidasi bilan tabiatga rahmat aytaman. O'ltira o'tkazgich nihoyat kengri qo'llanish istiqboliga ega. Suratda Aqsu, Xotan ilidan kelgan o'quvchilar yozliq lager faoliyatida. Tilni to'g'ri va o'lchamli ishlatish faoliyatlarimizning normal yurishining asosi. Dok go'rga kirganda tuzilar. Yurak qon tumor sistemasiga bo'lgan ta'siri. Terrorluq jinoyati har millat xalqining tub manfaatiga og'ir ziyon yetkazdi. Navbatda bu bekat sinov qilib tangshish bosqichida ekan. Har bir kishining qimmat qarashi o'xshash bo'lmaydi. Mushundaq ulug' kunlarning uzun bo'lishini umid qilaman. Oldidagi o'zni ko'rmay, yiroqdagi yotni ko'ribdi. Keynimda birer ay yura, haqsiz ta'lim beray. Til so'zlashni bilsa, so'zning foydasi nihoyatda ko'p. Behuda so'z bilimsizning tilidan chiqadi. O'rganish inson uchun mangulik tema. Ish pam bilan, ishik dam bilan. Tok qalamni ishlatganda odam badanidan o'tadigan tok 25 milliamper bo'ladi. Kesik piramidaning hajmini qanday hisoblaymiz? Boshqalar qilolmaganni qilish, boshqalardan yaxshiroq yashash uchun cho'qim boshqalarga qaraganda bakrak tirishish kerak. Lekin Olimjonning tashabbusi bilan bu film tarqitilmadi. Uning nima gunohi bor? U ketgandimi zar qaqshab ketgan emasmidi? Muqamlarga bog'lab chin sevgi, chekkan edi yurak tarini. Bola qaytib kelib, oilasidagilarga bug'doy terishga maslahat beribdi. Tilamchining xaltisi to'lsa-mu, ko'zi to'ymas. U cho'ng bo'lgandan keyin kapitan bo'lib, ko'zga ko'ringan dengizchi bo'lib qoldi. Tilining tagida tili bor. Ularning qo'ynidami qush o'g'illari bor. Meni bu filmni takror ko'rishga qiziqtirgani dal buningdek esil dialoglar. Yaxshi tahrirlabsiz. Sizga ko'p rahmat. Ondan ozoda balkonga chiqib bir tal tamaki chekdi. Dehqonlar qaqoqlashib kulishdi. Shundoq bo'lg'achqa har qaysi davlatlar madaniyatni taraqqiy qildirish va gullantirishga barg'ansari ahamiyat bermoqda. Eshakning askisi siygak, ayol kishining askisi kulgak. Үрімчідек turamda nima bu yer? Az bo'lmagan adabiy asarlar mushu jurnal sahifalar orqali jamoatchilik bilan yuz ko'rishdi. Non, girda, go'sht girda, yumdan, umoch. Uning iroda tormozi buzildi. Mening qarshimda ota-onam mehnatkash o'qituvchilarning ulgisi edi.
شۇڭا كىشىلەرنىڭ يۈكسەك ياخشى كۆرۈشىگە ئېرىشكەن. بىر نەرسىلەرنى دەپ، بىردەم كۈلۈپ، بىردەم يىغلاپ دېگۈدەك ھەدەپ قوڭغۇراق چالاتتى. بۇ گەپلەرنىڭ ئاساسى بار جۇمۇ. ھازىر ئاشۇ بالىلىقىمغا قايتالمايمەن. ئادەمنىڭ توغرىسى ياخشى، ئۇرغاقنىڭ ئەگرىسى. ئۇيغۇرلۇق بىلەن مۇساپىرلىق نېمىشقا باغلىنىپ قالدى؟ گاھى سالسا ھاياجانلارغا، تاتلىق بايان ئارىدا ئۈندەش. مەن قەتئىي رەت قىلىپ بېشىمنى چايقىدىم. بولمىسا سەۋەبسىزلا ئۇنچىلا ياخشى كۆرۈپ كېتىشىڭىز ناتايىن. چاتما ناخشىلار. دەرد كەلگەندە دەرمان كېتەر. ئايالىم بىلەن بالام كۆز ئالدىمغا كېلىۋاتاتتى. شۇ ئارىدا چوڭلىرى بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئۇلار شۇ بويىچە ئىش كۆرۈشنى قارار قىپتۇ. ئۇ ئۇچىسىدىكى ئىگىنىدىن نامراتتەك كۆرۈنەتتى. ئۇيغۇرچىدا ياش ئۆسمۈرلەرنىڭ يەنە بىر نامى بار. ئارخىپ بۆلۈمىدە ئارخىپلارنى تەڭشەپ ماڭا بېرىڭ. قىزغا قارىغىنىچە قېتىپلا قالدى. سەن چېكى يوق كەلگۈسى. بىر يىلتىزدىن ئوزۇق ئېلىپ، ئېگىز ھەم بۈك باراقسان دەرەخ بولۇپ يېتىشتى. ئۆزئارا ئىشىنىش ئىنسانلارنى بىر نىيەت، بىر مەقسەتتە بىر يەرگە توپلاشنىڭ ئۇل تېشى. ئۇنىڭ لەۋلىرى تىترىدىيۇ، ئاۋازى چىقمىدى. ئۇنىڭ مۇشتۇملىرى ئۆزلۈكىدىنلا چىڭ تۈگۈلدى. كەلگۈچە مېھمان ئۇيىلار، كەلگەندىن كېيىن ئۆي ئېگىزى. ئەڭ ئۈستىدىكى رەسىمگە سىنچىلاپ قارىساق بىرەر شەكىل چىقامدۇ نېمە؟ كېيىنچە بۇ ئاي كۈنلەر سالاھىيەت گۇۋاھنامىسىدە ئېنىقلاندى. تەتىل ۋاقتىدىن پايدىلىنىپ ۋىدىيو تەھرىرلەشنى مەخسۇس ئۆگىنەيمىكىن دەيمەن. بۇنداق ئويلاش پەلەكنىڭ مەركەز تەرەپكە ھەرىكەت قىلىشىنى ئىسپاتلىمايدۇ. نەگە بارساڭ قازاننىڭ قۇلىقى تۆت. بۇ تەسلىك روماننىڭ قۇرۇلمىسىنىڭ چېك-چېگراسىنى بەلگىلەيدۇ. بىر كىچىك مىلىچمال دۇككىنىنىڭ ئوتتۇرىدا چوڭ تىپتىكى بىر تاللا بازىرى ئېچىلىپتۇ. ئۇنىڭ سۆز ھەرىكىتى مېنىڭ دىققىتىمنى تارتتى. بەدەننىڭ پاكىزلىقى ئادەمنى جۇشقۇن، روھىنى كۆتۈرەڭگۈ قىلىدۇ. تۈرلۈك يۇقۇملۇق كېسەلدىن يىراق قىلىدۇ. تار يەردە ئاش يېگۈچە، كەڭ يەردە مۇش يە. قېرىغاندا ئۇنداق نەرسىنى ئۆگىنىش ئاسان ئەمەسكەن. ئاغزىڭدىن بىرەر ئېغىز سۆز چىقىپ كەتكەنلىكىنى بىلىپلا قالسام تۈگەشكىنىڭ شۇ. مەن 2 كۈن رۇخسەت سوراپ ۋاقىت چىقىرالايمەن. ھەقىقىي كورلۇق كۆزنىڭ كورلۇقى ئەمەس، دىلنىڭ كورلۇقىدۇر. كور ئادەم ئىبرەت ئالمايدۇ ۋە چۈشەنمەيدۇ. بىردەمدىن كېيىن يەنە يېيىلىپ يىراق-يىراقلارغا ئۈزۈپ كەتتى. پارقىرىغاننىڭ ھەممىسى ئالتۇن ئەمەس. بىر تۇتاش پىلانلاش دەرىجىسى شەھەر، ناھىيەلەرگە مەركەزلەشتى. ئۆزىنى سورىغان قازى ئالدىغا بارماپتۇ. مەن سەن بىلەن مەڭگۈ پەخىرلىنىمەن. ئۇ قىزنىڭ نازۇك بەللىرىنى تۇتۇپ تانسا ئويناشقا باشلىدى. ھەر بىر ئېلېمېنت خەلقئارادا ئورتاق ئىشلىتىدىغان بەلگە ئارقىلىق ئىپادىلىنىدۇ. ئېغىزنىڭ نۇقتىسى يوق، تىلنىڭ سۆڭىكى. يۈرەككە بۇيرۇق قىلىش مۇمكىن ئەمەسقۇ دەپ يازغانلىقى زادىلا ئېسىمدىن كەتمەيدۇ. ئالەم ئۇچۇش ئاپپاراتى ئوربىتىغا كىرگەندىن كېيىن يەر شارىنى چۆرىدەپ چەمبەر بويلىما ھەرىكەت قىلىدۇ. يېزىدىكى كەڭ ئازادە ئۆي، باغلىرىنى تاشلاپ خەقنىڭ ھويلىسىدا قورۇنۇپ، ئەيمىنىپ، يەر دەسسەپ يۈردى. ئۇ سۆرۈن تەلەت داداڭنى ساڭا زۇلۇم قىلمىسا خاتىرجەم يۈرەلمەمدىغاندۇ، دەپمۇ ئويلاپ قالاتتىم. ئۇلار بىرەر كىشىنى مەسئۇلىيەت بىلەن سۆيمەيدۇ ياكى سۆيدۈرەلمەيدۇ. مەسىلەن، ھازىرقى تۇرمۇشىمىز توكتىن ئايرىلالمايدىغان بولۇپ قالدى.
دادام مازارغا شيخ، مەن بىكارغا. ئۇنداقتا ھەرىكەت قىلىۋاتقان پويىزنىڭ ئۇزۇنلۇقىنى قانداق ئۆلچەش كېرەك؟ بۇنى كىتابىدا پات-پات تىلغا ئالغان ئىدى. باي تالقان يېگەندە يامغۇر ياغار، كەمبەغەل تالقان يېگەندە بوران چىقار. Shu sebepten mezkur maqala bir qancha ay so'zilib ketdi. شىنجاڭنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن بولغان پەن-تېخنىكا ساھەسىدىكى ھەمكارلىقى كەڭ ۋە چوڭقۇر. مەغلۇبىيەت بىلەن ئازابلا ئادەم ھاياتىدىكى ئەڭ قىممەتلىك تەجرىبە ساۋاق ھېسابلىنىدۇ. مەدداھنىڭ سۆزىنى بېرىلىپ تىڭشاۋاتقانلار ئىختىيارسىز بۇرۇلۇپ ئارقىغا قاراشتى. رەمچى سالىدۇ رەمنى، كۆڭۈلگە سالىدۇ غەمنى. سەن بۇ نۇقتىنى چۈشىنەتتىڭ. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo sana yordam berdi. Dunyoda eg'izga olsa sat bo'ladigan, lekin yurakdan yaxshi ko'radigan bir so'z bor. O'ylamay so'zlasang, og'rimay o'lasan. Yaxshi yozilgan she'rkin, Mahmud aka, harmag'aysiz. Sezgülerim qaytadan uyg'onib, nervlarim sagaklaştı. Putingning to'g'riligiga qarama, yo'lning to'g'riligiga qara. Mən nima deb təsəlli berishimni bilmay, uning qo'lini tutub turib dedim. Bo'libmi bu xildagi ayollarning erlarga bo'lgan ta'siri texmo muhimdir. Yaxshi ayol erning qizg'inligini qo'zg'ay oladi. Uning atrofiga dunyodagi til, aql, idroqliq, bilimli kishilar zish to'plandi. Ota-bolaning xushalliq yig'isi hovlidagi har bir kishining yuragini shodlikdan yayratib, ko'zlarini namladi. Ko'nglimni yo'riqlik bilan zinnatladi. Tilimni shahodat bilan bezidi. Odam dada bo'lgandan keyinla ondan dadaning haqiqiy qadrini biladigan. Ammo iqtisodiy o'sishga tuhfasi eng cho'ng necha omil turoqsiz va oson o'zgarishga uchraydi. Chopinimda 4 yanchuq xashlay desam bir pul yo'q. Hergiz odamlarning turuqiga qarab baho bermaslik kerak. Buningga nima deymiz endi? Biz tatarlarning ahvolini bilasan, sizlardan xorbiz. Og'riqni yoshirsang, o'lim oshkora. Otning nuqtasi eshakka to'g'ri kelmas. Hünərlik odam xor bo'lmas. Men kichik vaqtimda hozirgidek muloyim emas edim. Nemishqa mening putqulimni tushab qo'ysizlar? Hozirdan boshlab hammanglar bir haftadan almashib podshoh bo'lasizlar. Sog'lom moliya ahvoli Kanadani kuchli zarbaga qarshi turish iqtidoriga ega qildi. Yaxshi mazmunlar va muhim asosiy bilimlar jiq ekan. Halbuki bu yip uchi tamoman ishonchlik bo'lishi natayin. Ba'zida o'ltirib xiyolga cho'milib ketdim. Naqsha usul she'riyat bobidinmi tang tushlarga yo'l bermas edi. Tomoqni aldirib-saldirib yemay obdan chaynab osti yuting. Gepi gepga o'xshamas, eg'izi gapdan bo'shamas. Qismat dal uning tor dunyosidagi ismi edi. Çember aylanmasının mərkəzi oxşaş bir tuz sızıq buludu. Ayol kishi bo'lmoq nimancha tez. Bahor kelganda ular o'rmonliqqa beribdi. Bu chog'da daraxtlar baqsirib chechaklagankan. Ah xudo, bu dunyo nima bo'lib ketyapti? Zəhərlik tilini tart, o barben degan yeriga beraversin. Olamlik tartishish kuchi qonunini bayqalmagan bo'lsa, bugungi sun'iy hamroh maydoniga kelmagan bo'ladi. Yo'l azobi, ko'r azobi. Demismi bundaq muloyim suzuk suvning oqqanini ko'rmaganimga uzoq bo'lgandi. Uningcha, shundoq qilganda
o'z iqtidorini eng yaxshi joriy qildirgan bo'lgudek. Shu chog'da boshqalarning ko'zini chaqnatalaysan. Ustamning böşükteki balasını təvridib olturup, bilməsdən uxlab qaptımen. Hindiston. Bilimning soni muhim emas, saposi muhim. Kunlarning birida buvay eg'ir kasal bo'lib, o'rin tutib yetib qapti. Nimandaq odam bilan qiyishidimi osmon? Ular hozir o'lim oldida jon talashyotidi. Jahillik bilan qarshilik ko'rsatyotidi. U mundaq dedi. Birsi tomoshabinlar uchun mulozimat qilish, yana birsi avlodlarga mangulik qoldirish kerak. Qodir ishni aplab-saplab tugatmoqchi bo'ldi. Uning hikoyalari hajm jihatdan ixcham, ommabop, o'zgacha qurilma mahorati bilan yozilgan. Men ko'rman Tianshanni uningdan kumush chashliq, mag'rur, ulug', zabardas. Yomon ishni yomon topar, sesiq go'shtni chivin. Allohga tavakkul qildim. Tavakkul qilguvchilar Allohga tavakkul qilsin. Hamma bola sharbat, purchoq, süt, meva, bolka qatorliqlardan belgilik miqdorda yeydi ekan. U ba'zida qizni birla joyda, birla o'rindiqda ko'ratdi. So'zlari yumshoq edi, tilidan haqiqat tomatdi. Tonuşlu bir qizg'u, talla bozorida ishlaydigu deyman. Jungoning temir yo'l san'at o'makiga, vazifaga tayinlangan. Payg'ambarlar qandoq ish yaxshi ish bo'lsa, shuni qilishni buyurgan. Men ota-onamning orzuliq birli farzandi bo'lganim uchunmikin, ular mening g'amimni to'la yetdi. Nanjing universiteti tarix fakulteti dunyo tarixi kasbini bitkizgan. Demak, ancha aldirab ketmasammi bo'lgudek. Hamda o'zining azoblanayotganligini yoshirmoqchi bo'lgandek yana yuzini to'solishga urinibdi. Gullarni tunib qo'yayli. Uyg'urcha ismini bilvasak yomoni yo'q. Bu bola haqiqatan chechan aqlliq bola ekan, dedi heliqi bovaymo. Men alay, siz nada? Bahosi qancha? Biz taqqa yarmashqanda taqni bo'ysundurmaymiz, balki o'zimizni bo'ysunduramiz. Einsteinning menga sig'imi odatdagi kishilardan nechasi eshib ketgan. Mushuk ekan, men birini olaman deb birini ilibopti. Oilada, jamiyatda, do'stlar orasida obrazimiz va turmushimizni o'zgartirishda bizning aktivligimiz lozim bo'lmasmi? U hozir bir necha o'quvchiga ruhiyatga munosabatli bilimlarni so'zlab beryotidi. Toki ko'zlaridan yosh chiqib ketguncha kulatdi. Bujg'unlar ba'zida xo'shal maqshaysa, ba'zida ko'ngil g'ashligini izhor qiladi. Hayotning 10% qismat, qolgan 90% sening qismatga bergan inkosingdir. İki davlat başlıqları, iki davlat muxbirlari va korxonchilar vakillari bilan birlikda ko'rishdi. Shunga uxlaganda ikki qo'lni yostiq ostiga qo'yib uxlamaslik kerak. Xotining aqlliqkan, bir yoqdan ishlagach, bir yoqdan seni ko'zitib turdi ekan. Mao yozmasi tashviqot bo'limining tashviqotidan farqlanmaydi ekan. U topgan pulining hammasini onasiga beradi. Yosh ketaman deb qo'rqitar, qeri o'laman deb. Yaxshi yezibsiz. Pul, mol dunyo hammaga qodir emas. Shu kuni majlisda kadrlarni o'rlashtirish masalalari muzakkar qilindi. Adil bir kunlik xizmatini tugutib uyga qaytib keldi. Shuncha darajadan tashqari cho'lpon turmu menmanchilik qilsa ajab sat turadigan. Teatrga tushib o'ynadik. Bundaq qamlashmagan gaplarni tarqitib, Uyg'urning sha'niga dog' tushirmanglar. Ish qilib vaqtni bekor o'tkazmaslik lozim.
Biz yetkilish bilan vaqtning munosabatini grafik orqali ifodalab chiqalaymiz. Alomat esil odam edi u. Bir qatim bak qiziq bir ish bo'lgan Urumchida. Jafo tortmaguncha halovat yo'q. Tirishish talabkor kishini baxt manziliga yetkazadi. Nazr qilaman deb, da'vo dastur qilaman deb, mana hozirgacha qarzga bo'g'ildi. Benzin, spirt qatorliqlarni eritgich qilishga bo'ladi. Ularning qarashlari jamiyatda eng oson ta'sir qo'zg'aydi. Qattiq gap qilsang qetib oladi, yumshoq gap qilsang yetib oladi. Uyg'urlarning har qanday murosimi, cho'ng-kichik faoliyatlari do'ppisiz bo'lmagan. Yo'q, yana nafrat, gumon, qiydash, joylilik va asabiylik. Burunqi zamonda bir podshoh o'tgan ekan. Ammo uning turg'un bilan paranglashayotganligini ko'rdi. Bugun bu yerda Yevropa Yahudiy o'quvchilar birlashmasiga vakolatan so'z qilaman. Bundaq shakldagi harakat ilgarilama harakat deb ataladi. Ana tilini qo'g'dashda hammamizning mas'uliyati bor. Hammalarning ana til bayramiga muborak bo'lsin. Ajab azon setibdi. Yo'q, sizning pulingizni olsam bo'lmaydi. Nutqning kuchiga sal qarashqa bo'lmaydi. Qumul ko'p xil madaniyatlar quyuq uchrashgan Yipak yo'lining muhim tuguniga joylashgan qadimiy yurt. Hushini yo'qotib, nima qilarini bilmayotgan odamlar oldida u o'zini shunchalik tamkin tutadi. Er qerishsa kuchidan qolar, xotin qerishsa esidan. Mahmud Mo'yidi eg'ir besiqlik bilan Hoji aka ochiqlarni besib olsalar, elchiga o'lim yo'q emasmi dedi. Ash pishqandan keyin penni selib aralashtirib qachilarga usuladi. Kamerun Jungoning Afrikadagi an'anaviy do'sti va muhim hamkorlik hamrohi. Tögi hasirab, hömüdeb, bozlab yerga yiqildi. Ba'zilar keyingi pushaymon jonga dushman deydigan. Dunyoda hammadan qimmatdir hayot. Hayotdan qimmatdir o'tliq muhabbat. Teraklarga chiqish bu mo'miga chiqishga albatta o'xshamaydi. Tugamas bilim qonunlarini ketib oldim. Adres bilan ta'minlagan to'rdoshlariga rahmat. Dada bir misrani o'qisa, qizi bir misrani o'qishga boshladi. Andin birdinla top-top bulutlarga aylanib, tog' beshiga qarab larzon ko'tarildi. Bu da qayerda? Yurtimizda. To'kpisiga qarab ba'zisining mansibini o'stirib, ba'zisini tushirib, ulardan ehtiyot qilish kerak. O'rik 4 yilda, Shaptul 3 yilda meva kirdi degan gap bor. Karisni ajdodlarimiz Turpan rayonining suv masalasini hal qilishni maqsad qilib yasagan. Bugun nima bo'ldikin beshim og'ribni turdi. Uningdan boshqa ayollarni qo'l hunarvarchilik bilan shug'ullanishga ilhomlantirib, yaxshi unumga erishdik. Seriq qo'ng'iz yomonlikda uchiga chiqqan narsa debdi. Oliy maktabdan ayrilishga ko'zim qiymay, uyqum kelmayotdi. Olim uncha jur'atsizlardan emas edi. U jimjitlikni buzdi. Sen bor yerda bor fitni basat, g'ayvat sana tetidu navat. Nuriy xiyol bilan hovlida uzoq mangdi. U muzladi. Charchab qattiq esnadi. Amerikadagi bir qism kishilar tushma-tushdan uni fashist deb ayblagan. To'yniganni xiyoliga keltirmay yuribdi, lekin ishlayotgan xizmati natijasi shundoq ko'rinarlik. Qo'ziq qiqish mashinasining bozg'ini egizdan pastga tushganda Simon qo'ziqni urib yerga kirgizdi. Ter oqqizib ishlab yegan non mushundaq tatliq bo'ladi.
ھازىرقى شارائىتتا ئۇيغۇرلار ئۆز مىللىتىنىڭ سۈپىتىنى ئۆستۈرۈش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ تەدبىر دائىرىسىدىكى ئىرسىيە فاكتورلىرى جۈپ ھالەتتە مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. توپ بولدۇق. بۇ قېتىمقى پارتلاشتا 500 مېتىر يىراقلىقتىكى ئىشخانىنىڭ دېرىزە ئەينىكى چېقىلىپ كەتتى. ئۇ تاختاي پەلەمپەيدىن كۆتۈرۈلۈپ زالغا كىردى. مەھەللە ئىچىدە ئېقىپ ئۆتكەن سۇ ئىچىشكە ئىشلىتىلىدۇ. مېھمان ئالدىدا ئائىلە ئەزالىرىڭىزدىن بىرەرنى دۈشكەنلەپ ياكى ئەيىبلەپ ۋە ياكى قاتتىق سۆزلەرنى قىلىپ سالماڭ. باغۋەنلەر بىر ياقتىن خۇشال بولۇشسا، بىر ياقتىن غەم قىلىشاتتى. ئۇ كىشىلەرنىڭ سەمىمىيىتىگە ۋە جەمئىيەتنىڭ ئامانلىقىغا ئىشىنەتتى. ئاسمانغا چىقسا تاپىندىن، يەرگە كىرسە كوكۇلۇستىن. يەر شارىدىكى بارلىق جىسىملار يەر شارىنىڭ تارتىش كۈچىگە ئۇچرايدۇ. ئاشۇ يىراق ئۆتمۈشتە ئاتىلىق ئۇرۇقداشلىق تۈزۈمى ئورنىتىلغان. مۇئەللىم دەرسنى ياخشى چۈشەندۈرىدۇ. مەن ئوقۇيالايمەن، لېكىن يازالمايمەن. زۇلمەت قوينىدىكى دۇنيا قۇياشنىڭ كۈلۈپ قارىشىغا ئىنتىزار بولۇۋاتىدۇ. رامىزانغىچە ئىشلارنى تۈگىتىپ، ئاللاھ خالىسا ئەتىدىن باشلاپ روزىنى باشلاي. سىز بىلەن تانسا ئوينىغاندا ئېسىمدە بەك قاپتىكەنسىز. نېمىشقا خاتا يوللىنىپ قالغان ئۇچۇرلارنى ئۆچۈرگىلى بولمايدۇ. بەزىلىرى بولسا خەنزۇ، پارس، ئەرەب ۋە رىم مەنبەلىرىدە ئۇچرايدۇ. ئىككىنچى خامچوتنى ئاشكارىلاش تەلىپىنى كۈچەيتىش كېرەك. ئۇلار ئەسكەر باشلاپ چىقىشقا ماڭدى. بىزگە ئەمدى ئالدىغا مېڭىش خەتەرلىك. لوگىكىلىق تەپەككۇر ۋە تىل تەپەككۇرى كۈچلۈكرەك ئادەمنىڭ سول يېرىم مېڭىسى تېخىمۇ تەرەققىي قىلغان بولىدىكەن. بۈگۈنكى كۈندە چىرايلىق، پاكىز، يۇلتۇز دەرىجىلىك ھاجەتخانىلار ساياھەتچىلەرنىڭ ئاغزىغا تەگمەي ماختىشىغا سازاۋەر بولماقتا. بەزىدە ئۇ دەپتەرگە بېشىنى قويۇپ، قېرىندىشىنى چىڭ تۇتقىنىچە ئۇخلاپمۇ قالاتتى. يازنىڭ ئىسسىق كۈنلىرىنىڭ بىرىدە قاغا ئۇسساپ كېتىپ سۇ ئىزدەپتۇ. يېنىمنى ئاختۇرسام كونىراپ كەتكەن بىر پارچە سۈرىتىڭ چىقتى. ئاشۇ تورنامىنى قولدىن بېرىپ قويغانغا بەكلا ئۆكۈنىمىز جۇمۇ. ئاشۇ يىراق ئۆتمۈشتە ئاتىلىق ئۇرۇقداشلىق تۈزۈمى ئورنىتىلغان. لېكىن بۇ مۇساپىنى بېسىۋاتقانلار بۇنى ھېس قىلالمايدۇ. ئۇنىڭ بىلەن توختىماي ئوينىشاتتى، شوخلۇق قىلىپ ئەركىلەيتتى. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ؟ چوڭ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرالىغان كىشىلەر ئىشنى ھەمىشە كىچىك ئىشلاردىن باشلىغان. بىچارە بالام ساڭا نېمە بولغاندۇ؟ ماۋۇ ئىنكاسقا ئالامەت كۈلۈپتىمەن. ھېچكىم ئۇنىڭ نەگە كەتكەنلىكىنى بىلمەيدۇ. چاپاننىڭ يېڭىسى ياخشى، دوستنىڭ كونىسى. بىكارچىنىڭ چولىسى يوق، قىلغىلى ئىشى. پادىشاھ ئادىل، خەلقى قايىل. بۇ دۇنيا ھەم چوڭ ھەم كىچىك. ئۇنىڭ دېيىشىچە، بۇ يەردە ھۆرمەتكە سازاۋەر مېھمانلارنى مېھمانخانىدا ياتقۇزۇش ناھايىتى ئەيىب ھېسابلىنارمىش. شىلدىرلار توختىماي تاغدا لويلىلار، زەپىران كۆرۈنەر چېچىمدىنمۇ بەك. بۇرۇنقى كونا ئۇدۇملارنى بۇزۇپ تاشلاپ، ھازىرقى دەۋرگە ماسلىشىشىمىز كېرەك. ئارقا دەرۋازىدا سىزنى ساقلايدىغان قايسى بوۋاي ئۇ؟ ئاقىۋەت مۇشۇنداق مۇھەببەتنىمۇ، نەپرەتنىمۇ بىلمەيدىغان يالغان ئادەمنى ياساپ چىققان. بالا كۆرگەننى دورايدۇ، قېرى كۆرگەننى سورايدۇ. ماسقا دەملىك سۈننىي ھەمراھ دېگەن نېمە؟ بىر جىسىم كۈچ تەسىرىگە ئۇچرىسا، بۇ خىل تەسىرنى يەنە بىر جىسىم چۈشۈرگەن بولىدۇ. 4-5 چېرىك خۇددى قوزغا ئېتىلغان بۆرىدەك ئېتىلىشىپ بېرىپ، ئۇنى چەمبەرچاس باغلىدى.
خىمىيەلىك ئۇسۇل ئارقىلىق پەقەت ماددىنىڭ تەركىبىنىلا ئۆزگەرتكىلى بولىدۇ، ماددىنىڭ ماسسىسىنى ئۆزگەرتكىلى بولمايدۇ. ئۇ ئاستا ئورنىدىن تۇرۇپ مەھەللە تەرەپكە يۈرۈپ كەتتى. ئۇيغۇر تور بەتلىرىمىز تېخىمۇ گۈللەنگەي، تېخىمۇ نادىر تېمىلار ئۈزۈلمىگەي. مۇمكىن بولسا بىرەر قېتىملىق دەرس ياكى نۇتقىنى نەق مەيداندا تۇرۇپ ئاڭلىسام دېگەن ئۈمىدىم بار. مەن يەر شارى كىچىكلەپ كەتكەندەك، بىلىم دەرۋازىسى ماڭا ئۇلۇغ ئېچىلىپ كەتكەندەك ھېس قىلدىم. ئەمما خىتاينىڭ بىر قىسىم قورشاقلىرى ئۇنىڭدا رول ئوينىغان بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. كۆزلىرىدىن ئىسسىق ياش قۇيۇلدى. ئۇ ياسىننى چوقۇم مەسخىرە قىلىدۇ. باشقا بالىلارمۇ جىم بولۇپ كېتىشتى. يۈرىكىم جىغ قىلىپ كەتتى. ئۆزىنى قەدىرلەۋاتقانلارنىڭ قەدرىگە يەتمىگەن كىشىلەر ئاخىرقى ھېسابتا زىيان تارتقۇچىلاردۇر. ئاق قويدىن قارا قوزىمۇ تۇغۇلىدۇ. يازدا ئۇخلىغان قىشتا مۇزلار. بۇ مەنزىرە سىزگە مەڭگۈلۈك ھاياتلىق نۇرىنى ئەسلىتىدۇ. vaholanki ba'zida qattiq yomg'ir yog'ۋاتسىمۇ quyosh parlab turadi. ئۇ كۆرۈمسىز، غەلىتە مىجەز بولسىمۇ، يەنىلا مېنىڭ دادام ئىدى. ئۇ بىردەم ماڭا قاراپ قوياتتى. كەلمىگەن تەلەيدە ئاناڭنىڭ ھەققى بارمۇ؟ تېزىنى бассаң مېزى چىقار. ئاچ كۆز تويماس، بېخىل بىيماس. قىش تۇغۇلغان بالىلارنىڭ تېنى ساغلام بولىدىكەن، سوغۇقتىن قورقمايدىكەن. يەنە كېلىپ سىزمۇ قىش تۇغۇلغانغۇ؟ ئەپلىك بىر يەردە تېپىپ، ئىنچىكە ياغاچ بىلەن يەرگە سىزىپ تەكرارلايتتى. ئىتمىكىن دېسەم قۇيرۇقى يوق، كالمىكىن دېسەم مۈڭگۈزى. ياخشى يېزىلغان شېئىر ئىكەن، ئەجرىڭىزگە رەھمەت. ھارۋا قوپال سىلكىسىمۇ چىداپ ئولتۇردى. ئەلنىڭ قۇلىقى ئەللىك. ھەر قانداق ئاساۋ-ئاتقا يۈگەن بار، لېكىن ۋاقىت دېگەن ئاساۋ-ئاتنى ئارقىسىغا ياندۇرغىلى بولمايدۇ. ئۇ ئامېرىكا كىنو سەنئىتى ۋە پەن-تېخنىكا جەمئىيىتىنىڭ تۇنجى ئايال رەھبىرى. ئۈچىنچى ئەۋلاد سىرتقى كۆرۈنۈشى ئاشكارىلىنىپ كەتتى. ئاليۇمىن ئوكسىگېندا كۆيۈپ، ئاليۇمىن ئوكسىدىنى ھاسىل قىلىدۇ. شۇڭا ئوقۇرمەنلەرنىڭ بۇ نۇقتىنى توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. ئامېرىكا مەزكۇر پىلاننى قەرز قىلتىقى، دىپلوماتىك قىلتاق دەپ تەنقىد قىلىپ كەلگەن. بۇ چاغدا مەشرەپ ئەھلى بۇ بالىنىڭ سورۇنغا قانداق سوۋغىلارنى ئەكەلگەنلىكىنى سورايدۇ. قاراڭغۇلۇق قورشاۋىدا دىل نەپەسلىرىم پەسىيىپ بارار. ھەرىكەتتىكى جىسىمنىڭ مەلۇم بىر پەيت ياكى مەلۇم بىر ئورۇندىكى تېزلىكى پەيتلىك تېزلىك دەپ ئاتىلىدۇ. شوپۇرلارنىڭ ئۆزئارا ئۆتكۈزۈپ قويۇشىنى سورايمىز. دادا، قىز دوستۇڭ بار ئوخشىمامدۇ؟ سەن سۆرىلىپ يۈرسەڭ يەنە كىم مېنىڭ لايىقى بولۇشنى خالىسۇن؟ ئەپسۇسكى، قەدىمدە كارۋانلارنىڭ ئايىغى ئۈزۈلمەيدىغان شەھەرلىرىمىز زامانىمىزدا دۇنيانىڭ نەزىرىدىن يىراقتا قالدى. مەن كىچىكىمدىن تارتىپ تۇرمۇشتا تېجەشلىك بولۇشنى ئۆگەندىم. بۇ ئادەتتە قېرىلىق دېغى دەپ ئاتىلىدۇ. لېكىن ئېسىل مىجەز، خاراكتېر قىز-ئاياللارغا ئۇزاققىچە ھەمراھ بولۇپ، ئۇلارنىڭ جەلپكارلىقىنى ئاشۇرۇپ تۇرىدۇ. ئاڭلاشلارغا قارىغاندا، يەكشەنبىلىك ئارام كۈنىدىن پايدىلىنىپ بۇنى تەشۋىق قىلىپ قويسا ساۋاب بولارمىش. بۇ يەر ئاستى سۈيى مول ۋە سۈپىتى ياخشى بولغان جايلاردا بەرپا قىلىنغان سۇ قۇرۇلۇشىدۇر. تۇيۇقسىز ئوغۇل بالا شاپپىدە ئولتۇردى-دە يىغلاشقا باشلىدى. تۈنۈگۈن چىقىپ كەتكەنچە قايتىپ كەلمىدى. قاياققا كەتكەنلىكىنى بىلمىدۇق. تەتىل ۋاقتىدىن پايدىلىنىپ ۋىدىيو تەھرىرلەشنى مەخسۇس ئۆگىنەيمىكىن دەيمەن. مېھمان ياكى كۆرۈرمەن سۈپىتىدە كەلسە،
تىزىملىتىشقا يەنە ئايرىم تىزىملىتىش ئۇلىنىشىنى قوشساق بولىدۇ. پەقەت قىرغاقتا دېڭىزغا تىكىلىپ قاراپ تۇرساڭ، دېڭىزدىن كېچىپ ئۆتەلمەيسەن. بۈگۈن مەن باشقا ئوقۇتقۇچىلارنى ئورنۇمدا 1 سائەت دەرس ئۆتۈپ تۇرۇشقا ياردەمگە چاقىردىم. ئولتۇرۇپ يېسەڭ تاغمۇ توشىمايدۇ. ئۇنىڭ ئەسەرلىرىنىڭ ژانىرى كۆپ خىل. ئادەم ئەتكەنگە تازىم ئەت. گاھ ئەسلىمەم خىرە، كۆرۈنمەس، سان-ساناقسىز بىلىپ بىلىنمەس. ئۇ ئۆزىنى ئاقلىيالمىدى، ئۆزىگە تەسەللى بېرەلمىدى. ھايات مەسىلىلىرىنى يازغان بولسا، رومانلىرىدا زور تارىخىي ۋەقەلەرنى تەسۋىرلىگەن. ئۇيقۇ كەلسە ھەر جايدا قېنىپ-قېنىپ ئۇخلايدۇ. بۇ چاۋشيەن بىلەن كورېيە ئوتتۇرىسىدىكى 3. قېتىملىق باشلىقلار سۆھبىتى بولۇپ قالدى. سودا-سېتىق يولىغا كىرگەنلەر ئىچىدە ئالدامچى كۆپ. بۇ قىيىن مەسىلە دەل پۇل كۇرسىنىڭ يۈزلىنىشىگە ئائىت تالاش-تارتىش نۇقتىسىدا تۇرماقتا. مەنىسىز ياشلىق سايدىكى تاشلىق. شۇنىڭ ئۈچۈن بەزى تېمىلارنى ئوقۇپ قويۇشلا كۇپايە دەپ ئويلايمەن. ئۇلار نۇزۇگۇمنىڭ 15 يېشىدا مىللەتنىڭ نومۇسى ئۈچۈن قولىغا قورال ئالغانلىقىدىن خەۋەرسىز ئىدى. ياخشى تۇرغىنىڭىزنى كۆرۈپ خۇش بولدۇق. داۋاملىق ئامان بولۇڭ. كىم ياردەمگە ئېھتىياجلىق بولسا ياردەم قولىمىزنى سۇنۇشىمىز كېرەك. قۇياشنىڭ قۇدرىتى بولمىسا، سەييارىلەرنى ھەرگىزمۇ ئۆز سىرتىدا چۆرگۈتەلمەيتتى. ھېسسىياتنىڭ كەينىگە كىرىپ كەتمە بالاڭزا، كىرسەڭ چىقالماي قالىسەن. Yana nurg'un pak ayollar davosiz ayollar kasali tufaylidan ig'ir azob tortyotidi yoki o'lib ketyotidi. Sizmichilik geometriyasi Yevropa madaniyati qayta gullangan davrdagi rasm sizish va binokorlik texnikasidan kelgan. Agar piyodalar yo'ldan o'tmoqchi bo'lsa, mashinalik kishi mutlaq holda piyoda odamga yo'l beradi. Bu fikrni sening og'zingdan chiqar deb o'ylamabdiman, eshak. G'aybat shikoyat, jidalga dalolat. Aniqroq desam, matematikalik formulalar orqali iqtisodiy nazariyani keltirib chiqaradi. Bir kuni oqshimi u bir taxtayning ostidan tuba chiqarib qo'yilganligini ko'rib qoldi. Gap yurakda. Hamma gap yurakda. Ular o'zlarining yiqimliq ovozlari bilan ikki tup qeri qiyinning ko'ngil sirlarini izhorlamoqda. Ehtiyojli bo'lgan turli uchurlarni tez suratda topqili bo'ladi ekan. Qayerga baray? Mushukni ko'rib qolsam, ko'ya balam bor eslik umoq bolalarni ko'rgandek bo'latdim. Aram elish odamning jismoniy kuchini esli keltirdi. Albatta, siz yana pilla ovoz orqali aloqalashgan chog'dagi ovozni insonlarning nima uchun anglay oladiganligini tushunib olasiz. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo sana yordam beradi. Hech ish uqmaydigan kichikkina bir bolani haqqa berib-etsak, qandoq bo'ladi? Navatdek gap qilibsiz jumo. Şoňa men noqul Uyg'urning mollarini aldyman emasmi? Baya şununğa aldırğanma? Tunji qaytam bir türk bilan yarım saatlarcha türkçe paranglashib xeyli xush boldim. Abduqodir Damulla mərifətpərvər, tərəqqiypərvər bir zat idi. 3-cü həftəsi padişah buluş növbəti maymunğa kəpdi. Yürek tacısıman qızıl kan tomir kesili ve onun uçtuntut qozg'alishga qandaq diagnoz qo'yiladi? Abdulla onundan ko'zini uzmay qarab turadi. Onun bir tabiiy xarakteri. Buning uchun oldi bilan bexatarlik masalasini hal qilish kerak. Doppini qizil, yeşil, siriq ve başqa ranglik iplar bilan kashtalabdi. Oğlan kichik vaqtidala bilim o'rgansa, cho'ng bo'lgandan keyin tilikiga yetarlaydi.
ئىپادىلەش جەھەتتە ھېچقانداق چەكلىمىلىككە ئىگە ئەمەس. بۇ يەردە تۆۋەن دەرىجىلىك باكتېرىيەلەردىن باشقا ھېچبىر جانلىق ياشىيالمايدۇ. ياپونىيەنىڭ سابىق باش ۋەزىرى شىنزو ئابېنىڭ سايقاشقا ئۇچراپ ئۆلتۈرۈلۈشى ئۇيغۇرلارنى قايغۇغا چۆمدۈردى. مۇشۇ تاقاق ئىشىكلەر ئىچىدە ناھايىتى مۇھىم بىر ئىشىك بار. ئاڭلىسام سىز ھازىر ئويۇنچۇق شىركىتىدە خىزمەت قىلىدىكەنسىز. ئەتىگەندە كۆچەت تىكىپ، كەچتە سايىسىنى ئىزدەپتۇ. مەن مۇشۇ يېشىمدا بۇنى چۈشىنىپ يەتتىم. رەيھان ھەدەم نېمىشقا بۇنى تېخىچە بىلىپ بولالمايدىغاندۇ؟ نېمىشقا قوغۇن ئېلىپ كەلدىڭ؟ دەپ سوراپتۇ. مەن بىر كىمنىڭ كۆزىگە قاراپلا نېمە ئويلايدىغانلىقىنى ئاسان بىلىۋالىمەن. بۇ ئاشخانا سىزگە مەندىنمۇ مۇھىم بولسا گۈلشەننى تۇتۇپ قىلىپ ئىشلىتىۋېرىڭ. بۇ تاغدا ئېقىن، كۆللەر، ئورمانلار، يايلاقلار، قىممەتلىك ئۆسۈملۈكلەر، ھايۋانلار بار. ئادەتتىن ئىلگىرى كەلگەن قان بۇزۇق قان دەپ ئاتىلىدۇ. مەن ئېسىمنى بىلسەم سەن بىلەن بىللە ئويناپ چوڭ بولۇۋاتقان ئىكەنمەن. ھالال ئىشلىگەننىڭ رىزقىنى بەرگۈچى ئاللاھتۇر. قېرىندىشىمىزنىڭ تېخىمۇ يۈكسىلىشىنى تىلەيمەن. ئۇنىڭ نەزەر دائىرىسى كەڭ بولۇپ، ئىناۋىتى ئىنتايىن يۇقىرى ئىدى. مەزكۇر قىسسەدە نېمە ئىشلار ۋە قانداق كىشىلەر ئۈستىدە ھېكايە قىلىنىدۇ؟ بىلىملىكنىڭ سۆزى ھەقىقەتەن سۆيۈملۈك جانغا ئوخشاشتۇر. ھەمدە سىلەرگە تولىمۇ مەسلىكىم كېلىدۇ. بۇنىڭ قېلىنلىقى پەقەت 5 مىللىمېتىر. كىم خەلقنىڭ يىغىسىنى يىغلىسا، ئۇنىڭ ئۆلۈمى ئاسان. ئادەم ھاياتلىقتا دوستلۇققا موھتاج. يەڭلار، ئىچىڭلار، ئىسراپ قىلماڭلار. ئاتىسى ئاتالمىغان قوڭغۇزنى، بالىسى ئېتىپتۇ توڭگۇزنى. ئويمانلىقنىڭ تۆت ئەتراپى ئېگىز تاغلار بىلەن ئورىلىپ گويا قازانغا ئوخشاپ قالغان. ئانىسىنىڭ ئەمچىكىنى قاتتىق چىشلىگەن. ئەل پۈ دېسە بۇۋان چىقىدۇ. ئاپلا، تېزراق ماڭسام بوپتىكەن. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن پاراخوت خىزمەتچىلىرىنىڭ قېچىپ كەتكەنلىكى جامائەتنىڭ بىردەك ئەيىبلىشىگە ئۇچرىغان. پۇل تاپقانلار داچا دەيدىكەن، ماشىنا دەيدىكەن. مانا شۇنىڭ ھەممىسى ئىسراپچىلىقتا. ئۇ يۈگۈرۈپ كېلىپ مېنى توسۇۋالدى. شۇنداقتىمۇ بىرەر نەرسە كەمدەك، ئۆزۈمنى تۇرمۇشنىڭ سىرتىدا قالغاندەك ھېس قىلاتتىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇرۇۋاتامسىز؟ بۇ مېنىڭ ياش غۇنچە گۈلۈم ئېچىلاتتى بولماي نېمە دەيسىز؟ ئورغاق تۇتۇپ ئاتاڭ قالغۇچە، ئويماق تۇتۇپ ئاناڭ قالسۇن. ئۇ خىيال بىلەن يۈزدىن كۆپ كەتمەن چاپتىمىكىن تاڭ. ئويۇنچۇقلارنى يىغىشتۇرۇپ ئۆيلەرنى رەتلىۋەتتۇق. يىراقتىن قارىسا بۇ دەرەخ شاھ ھارۋىسىنىڭ ئۈستىدىكى سايىۋەندەك دۈبدۈگىلەك كۆرۈنەتتى. ئۇ ئۆزىنىڭ پادىشاھ بولغانلىقىدىن پەخىرلەنگەن ھالدا بۇيرۇق چۈشۈرۈپتۇ. بىلىم كۈچ ژۇرنىلىنىڭ 2 سانى نەشردىن چىقتى. ھەممىدىن قورقۇپ كەتكىنى يەنە شۇ ئابلا بولدى. ئۇيغۇر تائاملىرىنىڭ تۈرى ھەقىقەتەن كۆپ بولۇپ، ئۇنى ئايرىم بىر دۇنيا دېيىشكە بولىدۇ. بۇ قانداق بولغىنى؟ ھەممەڭلار تىنچلىنىڭلار، گېپىمگە قۇلاق سېلىڭلار. يارىلانمىغان بىر قانچە يېتىم بالا ئۇنىڭغا قان بەرسە بولىدىكەن. ئەمما يولۇچىلار بەزىدە يۈرۈش مۇساپىسىدە ئۆزگىرىش بولغانلىقتىن بېلەتنى ئۆزگەرتىشكە توغرا كېلىدۇ. رەمچى سالىدۇ رەمنى، كۆڭۈلگە سالىدۇ غەمنى. 4-5 چېرىك خۇددى قوزىغا ئېتىلغان بۆرىدەك ئېتىلىشىپ بېرىپ، ئۇنى چەمبەرچاس باغلىدى. شەھەر كوچىسىدا خىيالى كېتىۋېتىپ، توساتتىن بىر يىگىت بىلەن دوقۇرۇشۇپ قالدىم. جىمجىت ياتقان بىپايان يېزىدا يېقىملىق ئەكس سادا تارقىتىپ، يىراق-يىراقلارغا تارقىلاتتى.
ko'rinmaydigan qiri yo'q, ichilmaydigan siri yo'q. Bizga ئەشيالارنىڭ ئېتىقادىنى چۈشەندۈرۈپ قويۇشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ئۇنىڭ مېنى ئۆيدە قوندۇرۇپ قالغۇسى بار ئىكەن. مېھمانخانىغا كېتىشىمنى خالىمايدىكەن. Qizimizning mehridan kechkinimiz kechgan deyishgan edik. ئۇ ئالتۇن، قورال، ئەپيۈن سودىسى قىلىپ قالتىس بېيىغان. بىخۇدلۇق قىلىش، ئىدىيەدە بوشىشىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىپ، ئاپەتكە ئاداققىچە تاقابىل تۇرۇش لازىم. ھاشىم ئەتراپىغا چەكچىيىپ قاراپ كەتتى. مۇختەر باي دادىسىنىڭ تىلىغا ۋارىسلىق قىلمىغىنى بىلەن ئىمامنى بەرىبىر ھويلا خىزمەتچىسىدەك كۆرەتتى. ئىلمىي تەتقىقات ئىشلىرىدا بايلىق ئەمەس، بەلكى كەسىپ ئىشتىياق باغلىغانلىقىمىزغا چوڭقۇر ئىشىنىمەن. يارنىڭ سۈرىتىگە قارىما، خۇلقىغا قارا. ھارمىغايسىلەر ئوت يۈرەك قېرىنداشلار. شۇنداقلا ئىستېمالچىلارنىڭ ھەق تاپشۇرغاندا ناتونۇش ئىككىلىك كود ئارقىلىق خالىغانچە ھەق تاپشۇرماسلىقىنى ئاگاھلاندۇرغان. ئەنە دۈمبىسىگە كىر خالتا ئارتىۋالغان يەنە بىرى پەيدا بولدى. Ular faqat 3 kishi, ya'ni buvay, buvayning o'g'li ham buvayning nevarasi. ئىسىت سىز بىلەن ئۆتكەن ئۆمرۈم، ئىسىت سىزگە قىلغان ئەقىدەم. Bo'rimi yo'ldoshi qasd qilmas. Quyoshning yillik o'rtacha tushish vaqti 3030 soat. مەن تونۇشقىنىنى ئۇشلاپ، ئۇنىڭغا يىراقتىن بىر سۆيۈش ھەدىيە قىلىۋېتىپ چىقىپ كەتتىم. ئاھالىلەر ئەخلەتنى توغرا تۈرگە ئايرىپ تاشلىسىلا، مۇناسىپ نومۇرغا ئېرىشەلەيدۇ ھەمدە يىغىلغان نومۇرنى سوۋغاتقا ئالماشتۇرالايدۇ. ئۆزىنى ماختىغان بۆرىنچى ئەخمەق. Hollywoodning dаңلىق kino ishliguvchisi o'zining Isroiliya josusi ekanligini e'tirof qildi. بۇ تەڭلىمە ھەقىقىي يىلتىزغا ئىگە ئەمەس. پادىشاھ بۇنىڭغا قاراپ قەلەندەرنىڭ ئەقىل-پاراسىتىگە بارىكاللا ئېيتىپتۇ. ھەمدە ئۇنىڭغا نۇرغۇن تىللا ئىنام قىپتۇ. مۇھاپىزەتچىلەر خالىغان چاغدا ئۆزى خالىغان قىزلار ۋە ياش ئاياللارنى تاللاپ ئېلىپ چىقىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئالىي مەكتەپ ئوقۇش ئۈچۈن رادىيو ئېلېكترونىكا كەسپىنى تاللىدىم. ئاتوم يادروسىنىڭ تۈزۈلۈشىدە ئۆزگىرىش بولغاندا زور مىقداردا ئېنېرگىيە قويۇپ بېرىلىدۇ. چۈنكى دۆلىتىمىز قاتارلىقلارنى ئاپتوماتىك پۇل ئېلىش ماشىنىسى قىلىۋالدى. ئانا چۆچۈپ خەتكە يەنى قارىدىدا نۇرى دېگەن ئىسىمنى كۆرۈپ قالدى. كارخانىچى، مەسلىھەتچى، دىرېكتور، خوجايىن. يەنە بىرسى ئالدىدا ھەرگىز تىلىڭ تۇتۇلۇپ قالمايدۇ. بىر يىلتىزدىن 2 تۈپ قىيىن نوتىسى باغجانلاپ چىقتى. قوپال سۆز يېلىنجاپ كۆيگەن ئوتقا ئوخشايدۇ. بەگلەر غەزەپلەنسە بەگلىكىنى بۇزىدۇ. پىرزىما، پىرامىدا، كېسىك پىرامىدالارنىڭ ھەممىسى كۆپ ياقلىقلاردۇر. ئۇيغۇر قەبىلىلىرىنىڭ يەنە بىر تارمىقى چوڭ كۆچۈش مەزگىلىدە خېشى كارىدورغا كۆچۈپ كېلىپ ماكانلىشىدۇ. مېھرىبان ئانام ماڭالماي ئورۇن تۇتۇپ يېتىۋاتقىلى 2 ئاي بولۇپ قالدى. ئىلىم ئەمەل بىلەن گۈزەلدۇر. چاپخانا ئالىمەن دەپ قارىغۇ قىپتۇ. ئەگەر ئۇ كىنونى تېخى كۆرۈپ باقمىغان بولسىڭىز، چوقۇم كۆرۈڭ. ئەڭ ئۇلۇغ نەرسىلەردىن ئەڭ ئاددىي نەرسىلەرگىچە نەزىرىڭدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. شۇنى بىلىشىڭ كېرەككى، دۇنيادا تۈمەن مىڭ خىل ئىشلار بولىدۇ. يارىلانمىغان بىر قانچە يېتىم بالا ئۇنىڭغا قان بەرسە بولىدىكەن. ئاۋۋال چىققان قۇلاقتىن كېيىن چىققان مۈڭگۈز ئېشىپ كېتىپتۇ. ئەمدى نەق گەپكە كەلسەك، مۇسابىقە قىستاپ كەلدى. مەن قولۇمغا سىزغۇچنى ئالدىم-دە، قەدىمىمنى توختىتىپ ئۇنى كۈتتۈم. ئۇسسۇل مۇزىكىلىق رىتىم، شېئىرىي تەپەككۇر،
ئۇسسۇللۇق ھەرىكەتلەر ئارقىلىق قىزغىن كەيپىياتنى ئىپادىلەيدۇ. ئەكسىچە ھاۋا بېسىمى تۆۋەنلىگەندە سۇنىڭ قايناش نۇقتىسىمۇ كىچىكلەپ بارىدىكەن. مەن بىر ئەدەبىي مۇھەررىر بولۇش سۈپىتىم بىلەن بۇ روماننىڭ تەھرىرلىكىنى ئۆز ئۈستۈمگە ئالغان ئىدىم. ئاكسىيە بازىرى دۆلىتىمىزنىڭ ئىقتىسادىدا بارغانسېرى مۇھىم رول ئويناۋاتىدۇ. بەندە ئۆزىگە ئارتۇقچە بىر ئىبادەت يۈكىنى ئارتىۋالغان. سەزگۈرلۈكنى تاسادىپىي بارلىققا كېلىدۇ دەپ قارىماسلىق لازىم. مەن شۇنداق خۇشال بولدۇمكى، خۇشاللىقىمدىن كۆزلىرىمدىن ئىسسىق ياشلىرىم ئاقتى. بۇ قېتىمقى لېكسىيەنى ئاڭلاپ ئۆزىمىزنىڭ نۆۋەتتىكى مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىمىزنى يەنە بىر قېتىم تونۇدۇق. ئىنساننىڭ تۇنجى مەكتىپى ئائىلە، تۇنجى ئوقۇتقۇچىسى ئانا. بىراق ئۇلار يىراقتىن كەلگەن مېھمان ئەمەسمۇ؟ بەزى كىشىلەرنىڭ بۇنى ئايرىغۇدەك سەۋىيەسىنىڭ يوقلۇقىدىن ھەممىنى بىر تاياقلاي دەيدۇ. ئەپەندىم، دۇنيادا نۇرغۇن ئىشلارغا دۇچ كەلدىم. دەم ئېلىش ھەجەپ ئىتتىك تۈگەپ كەتتى دېسە. مەكتىپىمىز دەل-دەرەخ ۋە رەڭگارەڭ گۈللەرگە تولغان گۈزەل باغقىلا ئوخشايدۇ. كۈنلەرنىڭ بىرىدە يۈكسىلىپ بېشىم كۆككە يەتسۇن دېسەڭ، ھەممە ئىشنى كۆزىتىپ بىلىم بىلەن ئىشلە. تېكىنى سورىغۇچە ئۈزۈمىنى يە. ئۆتۈڭ تار بولسا جاھاننىڭ كەڭلىكىنىڭ نېمە پايدىسى؟ نۇر خىيالدا رۇسلۇف بىلەن ئۇزاق سۆزلەشتى. ئۇنىڭ بىلەن قىلىشقان سۆزلەرنى ئىچىدە تەكرارلىدى. پىرىنسىپ بولسا بىز تاللىغان ھەرىكەتلەرنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىنى بەلگىلەيدۇ. زامان ساڭا باقمىسا، سەن زامانغا باق. قۇياش كۆتۈرۈلگەن چاغدا ئافرىقا يايلىقىدىكى ھايۋانلار تەرەپ-تەرەپكە چېپىشقا باشلىدى. نىجات بولسا ئالدىمدىلا ئىچىڭ، سىزگە يارامدى يوق بىلمەيلا ئالغان. بەزى ۋاقىتتا ئويلاشمايلا دېگەن بەزى گەپلىرىڭىزنىڭ باشقىلارنى قانداق ئازابلايدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلالامسىز؟ رومان يازمىدىم، پەقەت ئانچە-مۇنچە خاتىرىلەر يېزىپ قويدۇم. بۇ شېئىر ئىلگىرى 2 قېتىم بۇ ئەتراپتا بايقالغان. قالتىس بىر ئىشنى دەپ بېرەي. دۇنيانى ياخشىلاشنى ھازىرنىڭ ئۆزىدىن باشلىسىڭىز بولىدۇ. بىراق گېرمانىيە ئوتتۇرىغا قويغان مۇساپىرلارنى مەڭگۈلۈك ئورۇنلاشتۇرۇش پىلانىنى رەت قىلغانلىقىنى بىلدۈردى. شۇڭا ئالەم ئۇچقۇچىلىرى سۇ ئىچكەندە سۈمۈرۈش نەيچىسى ئورنىتىلغان سوليو ئىستاكاننى ئىشلىتىدۇ. كەپتەر ئوينىتىش ئويۇنى بالىلارنىڭ سەزگۈ، ئىدراك، خاتىرە، خىيال، تەپەككۇر قابىلىيىتى بىلەن مۇناسىۋەت قابىلىيىتىنى ئۆستۈرىدۇ. ئەڭ چىرايلىق توپنى شىۋېتسىيەلىك ماھىر تەپتىمىكىن دەيمەن. ئوغۇللارمۇ بوش كەلمەپتۇ. يەنە بىر يىل كۆزنى يۇمۇپ ئاچقىچە ئۆتۈپ كېتىپتۇ. ھاۋانىڭ يامىنى كېتەر، ئادەمنىڭ يامىنى كەتمەس. بۇ ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ قىممەتلىك مەنىۋى بايلىقتۇر. خەلق ئۈستىدىن بارلىق زۇلۇم، زورلۇقنى ئېلىپ تاشلىدى. پەقەت كىچىك قارلىغاچلا ئەنقانىڭ سۆزىنى ئەستايىدىل ئاڭلاپ ئولتۇرۇپتۇ. سەتلەشكەن قاغا قېرىنداشلىرى ئارىسىغا قايتىپتۇ. مۇشۇنداق كۈنلەرنى چىڭ تۇتايلى، ئىزدەپمۇ تاپالمايمىز. ھەر كىمنىڭ چىرىغىنىڭ يورۇقى ئۆزىگە چۈشەر. كەنت يېنىدا سۈيىنىڭ سۈزۈكلۈكىدىن تېگى كۆرۈنۈپ تۇرىدىغان بىر ئۆستەڭ بار ئىكەن. ئۇلارنىڭ قوللىرى يۇمشاق، بەدىنى ئەتىر پۇرايدۇ، چىرايلىق، سۈزۈك ۋە ئاپئاق. ئاپەتكە ئۇچرىغان ئامما بىخەتەر رايونغا ئورۇنلاشتۇرۇلدى. كەچتە سائەت نەچچىلەردە قايتىسىز؟ پىنھانلاردا كۈتمىگىن، يول باشلايدىغان يۇلتۇزلار بۇ يەردىن سۈرگۈن بولغان. شىمالدا تەڭرىتاغ، جەنۇبتا قارىقۇرۇم تېغى، شەرقتە تەكلىماكان قۇملۇقى، غەربتە پامىر ئېگىزلىكى بىلەن تۇتىشىدۇ. شەرق تەرىپى چەرچەن ناھىيەسى بىلەن تۇتىشىدۇ. ئوقۇغۇچىلار سىنىپلارغا كىردى، مەكتەپ ئىچى تىمتاسلىققا چۆمدى.
نامرات رايونلارنىڭ ئۆزگىچە تەبىئىي مەدەنىيەت بايلىقىغا تايىنىپ، سەھرا ساياھەتچىلىكى ئارقىلىق يۆلەش قۇرۇلۇشىنى كۈچەيتىش كېرەك. ئەڭ ئۇزۇن ئىچكى قۇرۇقلۇق دەرياسى سىر دەرياسى، ئۇنىڭدىن قالسا ئامۇ دەرياسى. بېكەتنىڭ ئەتراپىدىن بىر قەھۋەخانا تاپتىم. قەھۋەخانا بېكەتتىن ئانچە يىراق ئەمەس ئىدى. ۋەزىر پادىشاھنىڭ يېنىغا بارغاندا بۇ گەپلەرنى ئۆز پېتىچە يادلاپ بېرىپتۇ. ھەر كىم نىيىتىگە بېقىپ مەقسىتىگە، ھەرىكىتىگە بېقىپ مەنزىلىگە يېتىدۇ. فىزىكىنى قانداق ئۆگىنىش كېرەك؟ ياپون ئاياللىرى پاكىزلىقنى گويا پاكىزلىققا شەيدا بولۇپ قالغاندەك ياخشى كۆرىدۇ. ئىپادىلەش جەھەتتىمۇ ناھايىتى ئېھتىياتچانلىق بىلەن ئىش كۆرۈپ، ھەر بىر سۆز ئۈستىدە ئەتراپلىق ئىزدەندى. چاڭقىغانغا سۇ بەر، مۇزلىغانغا ئوت. ئوت قالدى پەسلەپ، بالىياتقۇ ئالدى بىر نەپەس. ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونىنىڭ يېرى كەڭ، ئادىمى ئاز، يېزىلارنىڭ ئۇل ئەسلىھەسى ئاجىز. ئۇ نەچچە قېتىم كېچىلىرى ئىتىنىڭ بوينىنى قۇچاقلاپ بۇقۇلداپ يىغلىدى. قائىدە بويىچە بۈگۈن سىزنى سىنايدىغان كۈن. 8 دانە كېسەك ئالتۇننىڭ گېپىنى ئاڭلىغاندا سوپى بەگ ھاياجاندىن تىترەپ كەتتى. نۇرى دەرياغا قاراپ ئولتۇرۇپ ئۇزاق خىيال سۈردى. ئوقۇغۇچىلارنىڭ ئىمتىھاندا پايدىلىنىشىغا دائىر بىر يۈرۈش كىتابلار نەشر قىلىندى. بەزىدە ئۇلاردىكى روھ زادى نەدىن كەلگەندۇ دەپ ئويلاپ قالىمەن. ئۆگىنىشىمىزنىڭ چوڭقۇرلىشىشىغا ئەگىشىپ بۇنىڭدىكى سىرلارنى ئاستا-ئاستا ئايدىڭلاشتۇرۇۋالىمىز. قانداق قىلىسەن؟ ھاياتلىق دېگەن شۇ، سېنىڭ تارتمىغان جاپايىڭ قالمىدى. ئېلېكتىر ماگنىت دولقۇنى دېگەن نېمە؟ ئۇ بىر قەدەممۇ ئايرىلماي ئەگىشىپ كەلگەن كىشىنىڭ كېتىشىگە قوشۇلدى. ئەگەر سامساقنىڭ پۇرىقىغا چىدىغىلى بولمىسا، توغراپ دېرىزە تەكچىسىگە قويۇپ قويسىمۇ ئۈنۈمى كۆرۈنەرلىك بولىدۇ. قان ئېلىش جەريانىدا ئۇ مىدىرلاپمۇ قويماپتۇ. سوقۇشۇشتا قورققان خوراز چىللاشتىن قالىدۇ. ئۇ دەل مېنىڭ ھازىرقى ئايالىم ئىكەن. كۈن غەربكە ئېگىلگەندە قايتىپ كەلدۇق. يىلتىزنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ ئالدىغۇچى ئۈزلۈكسىز ئالدىغا ئۇزىرايدۇ. يېتىلگەن قىسمى ئۈزلۈكسىز ئېشىپ بارىدۇ. بالىلار تەبەسسۇمنى ئاتا-ئانىسىدىن ئۆگىنىدۇ. جىسىمغا تەسىر قىلغان سىرتقى كۈچلەرنىڭ يىغىندىسى نۆلگە تەڭ بولسا، جىسىم تەڭپۇڭ ھالەتتە تۇرىدۇ. مۇختەر باي رەيھاننىڭ قەبرىسىنى قۇچاقلاپ دۈم ياتاتتى. دۆلەت، پايتەخت، ئۆلكە، ئوبلاست، ۋىلايەت، شەھەر، ناھىيە، يېزا، بازار، كەنت، مەھەللە، كوچا. ئىشىك ئېچىلىپ 7 نومۇرلۇق مەھبۇس 2 قاراۋۇلنىڭ ھەمراھلىقىدا كىرىپ كەلدى. ھۆكۈم كېسىملەردە ھەقىقەتەن خاتالىق بارلىقى سېزىلسە، سوت نازارەتچىلىكى تەرتىپى بويىچە بىر تەرەپ قىلىنىدۇ. بىمار قاندالغاق ھازىر خېلى ياخشى، قان بېسىمىمۇ تۇراقلاشتى، ئۇخلاپ قالدى. مەن تۇنجى قېتىم باشقىلارنىڭ ئۇسسۇل ئوينىغىنىنى كۆرۈپ، ئۇلاردىن تاشقى پىلانېتا ئادىمىگە ئوخشايدىغاندەك ھېس قىلدىم. ھەتتا ئۇ مۇھەببەت تەرەققىي قىلىپ كۈچىيىپ ماڭىدۇ. دوستلار ئۇچرىشىشلىرىدا ئۇلار ئۆزئارا بالا تەربىيەلەش تەجرىبىلىرىنى ئالماشتۇراتتى. چۈش كۆرۈۋاتقاندەك بىر خىل ھېسسىيات بىلەن پەخىرلىنىش، سۆيۈنۈش ھېسسىياتىغا چۆمىسىز. بۇ مىنۇتلاردا مېنىڭ كۆڭلۈمدە يۇقىرىقىدەك نۇرغۇن ئويلار كەچمەكتە ئىدى. ئۇنى قېرىنداشلار بىلەن ئورتاقلىشىش ئۈچۈن بۇ يەرگە چاپلىدىم. ياخشى باشقۇرۇلغان باغلارنىڭ مېۋىسى سۈپەتلىك بولغاچقا بازىرى ياخشى بولىدۇ، كۆپ پۇلغا يارايدۇ. مەھەللەنىڭ داۋاملىق مۇشۇنداق شاد-خۇرام بولۇشىنى خالايمەن. ئوسمان ئېلى قىرغىز بولغان بىلەن ئۇنىڭ ئەسكەرلىرى ئارىسىدا ئۇيغۇرلار خېلى كۆپ ئىدى. مانا رۇسۇلۇفنىڭ ئۆيىگىمۇ ئادەملەر كەلدى. ئۇ مېنى ئەتكەسچىلەر گۇرۇھىغا قوبۇل قىلدى.
نورۋېگىيە چۆچۈدى. ئەڭ مۇھىم نەرسىلىرىمنى يوقىتىپ قويدۇم. بۇ بىئارامچىلىق قاچانغىچە داۋاملىشار؟ ئۈرۈمچى سانجى چېگرىسىدا 4 بالا يەر تەۋرىدى. غۇدۇققان تۈگەپ شوغىرا قالدى. سۆھبەتكە قاتناشقان ئۇ كىشى ئۇيغۇر ئىكەن. ئاچ دەردىنى توق بىلمەس، كېسەل دەردىنى ساق بىلمەس. ھەقىقەتەن جاپا تارتىپسىز. ئەجرىنىڭ تېگى ئالتۇن. مۇبارەك بولسۇن. ئارزۇلار سۈكۈت ئىچىدە كۈتۈش بىلەن ئەمەس، تەقدىر ئۈچۈن كۈرەش قىلىش بىلەن رېئاللىققا ئايلىنىدۇ. سۇنىڭ قەدرىنى قۇدۇق كولىغان بىلەر. ئۇنىڭ قاراشلىرى نېمە دېگەن يالقۇنلۇق. بۇنى قىز بىلمەيتتى. بىز دائىم كۆپنى كۆرگەن، كۆپنى بىلەر، كۆپنى بىلگەن يول تاپار دەيمىز. ھەممە يەرنى ئارىلاپمۇ بوۋاينى تاپالمىدىم. بۇ توپقا بۈگۈن كىردىم. ھەممىڭلارغا ئوتلۇق سالام. دۈمبىسى قىشقان ئېشەك تۈگىمەنگە كېلەر. ئوغرى ئۆلگۈچە مەن ئاق دەپ تۇرار. ئۇلۇغ قۇرۇق گەپ. ئېغىزدا، قەغەزدە قەھرىمان بولماق نېمىدېگەن ئاسان. سەن نۆكەرلىرىڭدىن بىر قانچىنى باشلاپ، تاڭ يورۇغۇچە تۇمشۇق ئېغىزىغا بېرىپ بول. يېقىنقى كۈنلەردە ئىنسانپەرۋەرلىككە قارشى تۇرىدىغان جىنايەت بىر قىزىق تېمىغا ئايلاندى. چۈنكى ئۇنىڭ روھى بۈگۈنمۇ خەلقنى پىداكارلىققا چىللاۋاتىدۇ. ئۇ ئۆزىنىڭ ھەربىي قوشۇنىغىمۇ كۆڭۈل بۆلمەيدىكەن. شەھەر نۇرغۇنلىغان ئېگىز-پەس ئېدىرلىقلار ئۈستىگە جايلاشقان. ژۇرنال كىرىمىنىڭ ھەممىسى باشتىن ئاخىر ئايخان فوندىغا كىرىۋاتىدۇ. باي ناھىيەسى، سايرام يېزىسى. مەدەنىيەتنىڭ ئومۇمىي رولى ئوبيېكتىپ ۋە سۇبيېكتىپ دۇنيانى ئۆزگەرتىشتىن ئىبارەت. شىنجاڭ بازىرىغا قىزىقىدىغان توقۇمىچىلىق كارخانىلىرى بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. بىر چۈشتىن كېيىنكى يەنە بىر يەرگە تەييارلىق قىلىپ تۇرسام، دوستۇمدىن ئۇچۇر كەلدى. ئۈرۈمچى ئاسمىنى بىر قانچە كۈن بولدى بۇلۇتلۇق. باھار يامغۇرى ياققان ئىدى، ئارقىدىنلا ئەتراپ ياپ-يېشىل بولۇپ كەتتى. ئانام كۈندە كەچتە قىزىقارلىق گەپلەرنى قىلىپ بېرىپ، مېنى بىر چاغلارغىچە كۈلدۈرۈۋېتەتتى. ئاددىي لېكىن مۇھىم پىرىنسىپ بار. ئۇ بولسىمۇ خۇدا پەقەت ھەقىقىي تىرىشقانلارنىڭ تىلىكىنى ئىجابەت قىلىدۇ. بەزى پىللار خارتۇملىرىنى ئېگىز كۆتۈرۈشۈپ جايىدا تۇرۇشسا، بەزىلىرى ئۇياق-بۇياققا قارىشىپ ئارىسالدا بولدى. بىر نەچچە كۈندىن بۇيان ئاشقازىنىم ئاغرىپ تۇرىدۇ. رەيھاننىڭ ئەلپازىنى كۆرگەن تۇرسۇن تازا قاقاقلاپ كۈلۈشكە باشلىدى. بىر قېتىممۇ ئۇتتۇرماي يېڭىشنىڭ تەمى ئۇنچە شېرىن ئەمەس. كاكۇ، كاكۇ، مايمۇن ئاكا، ئەمدى ئۆرۈك كۆچىتىگە كېلىۋاپسەنغۇ؟ ياتاق تورىدىن قاتتىق بىزار بولدۇم. بىر ئاي قالغاندا ئەجەب ئىچىمنى سىقتى. قۇدۇقنىمۇ چوقۇم قازىمىز. بۇزغۇنچىلىق قىلساقلا ئىش توختايدۇ دەپ قالماڭلار. كۆپ ئويلا، ئاز سۆزلە. قولى ئوچۇقنىڭ يولى ئوچۇق. ئۆتمۈشنى ئۇنتۇش ئاسىيلىقتىن دېرەك بېرىدۇ. ۋاقىت بەك قىممەتلىك. بۈگۈن نېمە بولدىكىن؟ تېلېفونۇمنىڭ سىگنالى بەك ناچار. تازا ياخشى تارتمايۋاتىدۇ. باشتا ئۇ كۆڭلىدە ھېسابلاپ، بارمىقى بىلەن چاپىنىنىڭ يېڭىگە نېمىلەرنىدۇر سىزىپ ماڭدى. مەن بۇ يىل 10 ياشقا كىردىم. ھېلىقى ئايال بەخت پەيزىدىن مەستخۇش بولغاندەك كۆزلىرىنى يۇمۇۋالغان ئىدى. ھەر بىر كۈنىڭىزنى خۇددى ھاياتىڭىزنىڭ ئەڭ ئاخىرقى كۈنىدەك ئۆتكۈزسىڭىز، كۈنلەرنىڭ بىرىدە ئۆزىڭىزنىڭ توغرا قىلىۋاتقانلىقىڭىزنى بايقايسىز. بۇ كۆرۈنۈشلەر بىزگە مىراس بولۇپ قالىدۇ. كېيىن ساقلاپ قويۇڭ. جېنىم، بىز توي قىلايلى. قانچە تېز بولسا شۇنچە ياخشى. جۈمەكتىن چىققان سۇ دائىم بوشلۇقتا لەيلەپ قالىدۇ. ئۇنىڭ مىجەزى تولىمۇ ئوسال بولۇپ كېتىپتۇ.
Uni sanabmı qalam tügütəlməysən. Bizning maktabdagi 6-yillikda o'qiydigan bir bolaning puti sunib ketibdi. Ormanlıqdakı hayvanlar əyiq-çaqның ailəsidən intayın təsirlənib, ularga dəstə-dəstə yava güllərini taqdim qıptı. Haqiqiy erkak mana mushundaq shartlarni hozirlashi kerak. Olim modda bilan emas, balki ruh bilan yashaydi. G'erib, yulanchiksiz odamligimni tunji qatim his qilyotdim. İkki tok odam kelib, yolg'ondan mundaq ko'chalab qo'yib ketib bu yerda. Dedim-de, qalamni oldim. Qalbimda bir zarra she'r qolmadi. Biz sening ko'zingni ichib bir qarashingga shuncha tashna bo'lyapmiz. Chunki men oddiy odamning ko'zlaridan tabiatning rahimsiz qonuniyatini ko'rgan edim. Bir uydan chiqib o'tib, keyniga qarab qo'yib kelyotdi. O'g'il bola degan gapida turishi, va'dasida turishi hammadan afzal. Boshqalarga qilgan yaxshiligingizni darrov yodingizdan chiqarib eting. Uning peshonasida cho'g'dek parqaroq meni bo'lib, xuddi temir qo'ziqqa o'xshaydi. Argon gazi rangsiz va puroqsiz gazdir. Senmi heliqi qizning ishi bilan kelgan o'xshamamsan? Yasin turibli qoldi. Andin ko'nglida rost yolg'on aralashib ketgan gapdan birini qildi. Hammasida Rasululloh to'g'risida so'zlashmoqda. Birla Nuri jimjit. Uray desem yalg'iz balam, urmay desem yovuz balam. Paraxod dehshatli zilziladan qattiq chaqirishga boshladi. To'plamni cho'ng tirnoq ichiga ilib ifoda usuli, ko'ch usuli deb ataladi. Qotandagi qo'ylar qo'rqqanidan ma'rashgunicha o'zlarini har tarafga etishibdi. Yer shari va boshqa sayyorlarning hammasi quyoshni aylanib harakat qiladi. Bozorda 1000 kishi, ko'ngilda 1 kishi. Yaponiyaga bir haftalik xizmat bilan bordim. Yigit beshi mashrab faoliyatiga yetakchilik qilish vazifasini o'taydi. Ular kirib, onamni doktorxonaga elib bordi. Avtomobil zamonaviy jamiyatning belgilarining biri bo'lib qoldi. Prinsipallik ishlarda cho'qim ilmiy pozitsiya bo'lishi kerak. Qizning nozik, muzdek qo'llarini u yenishlab mo'jidi. Barmoqlarini sanadi. Ayıpsiz do'st izlagan do'stsiz qolar. Birdamdan keyin yana yeyilib yiroq-yiroqlarga uzib ketdi. Biz ittifoqlashishimiz kerak. Har millat ommasi ittifoqlashishi kerak. Uyda bolangizni ashundaq erklatgan bilan bolangiz cho'ng bo'lganda jamiyatda xorlanib qolishi mumkin. Barakalloh, seni o'qitgan ustozingga. Alyumin oksigenda kuyib, alyumin oksidini hosil qiladi. U umid bilan umidsizlik o'tirsida parishon holda qaytdi. Saqqalman desang, yiqinlaringni sat demaganmidi hiliqi Haydar degan munofiq. Jahonda 1000 kishi, ko'ngilda 1 kishi. Burunqi zamonda bir bola kunda taqa, qo'y boqqili chiqar ekan. Yosh to'kkucha mush tuz. Bolani buzg'un kelsa maqta. Sen arzu armanning pallada chaqnishi. Men azaldan xotirjam xizmat va oddiy oilaviy turmushga intilib keldim. Bu shahardagi eng egiz binoning ustiga chiqqili bo'lamdi. To'xsi so'rab qoldi ana. Baxtga yarasha ularning hayoti xavfga uchirmagan. Ikkimiz shundan keyin anda-sonda ko'rishib turdik. U menga tikilib qaradi. O'choq qanday bo'ldi? Suv kirib ketdi.
to'xtab qoldi. Hamma arzu-umidlarimiz amalga oshadi. Buning oldingi sharti uni amalga oshiradigan g'ayrat bo'lishi kerak. Hava birdinla o'zgarib, yomg'ir sharqirab yig'ib ketdi. Sen bala, men sala, atqa bo'g'izni kim sala? İki taraf bu kelişime yüksek baha berdi. Yana bir mezgil o'tgandan keyin rang-morang gullar echilib, hovli gulzorlikqa aylanibdi. Amaliyat nazariyadan ustun turadi. Mundaqla bir ishtirib qo'ysam, yiqilib ketdi. Ehtimalim bu balkim odamlarning bu dunyoda yashash psixikasi bo'lsa kerak. Qeyri bilganni piri bilmas. O'zing uchun kularsan, yurting uchun o'larsan. Qumulni bek seg'indim jimo. Bu azaldan ishonch va xushallik kam bo'lmagan millat. O'stangdan quyuq g'o'r ko'tarilib, suv sharqirab oqmoqda. 6 o'lchab bir kas. Aralıqda boy paltısını açıqıp, ücmini kesip taşlamoqchi bo'libdi. Kelar oy oxiridagi faoliyatga shundoq qatnashqimiz bor edi, lekin vaqtni to'g'rilash imkoniyati bo'lmay qoldi. Dehqonchilikning arsaldi vaqtlarida yezi kentlar aro basketbol, voleybol, futbol musobaqalari o'tkazilib turdi ekan. Biz hozir butun kuchimiz bilan oliy maktab imtihoniga tayyorlik qilyapmiz. Balangizning yanida balangizning tomoq yemaydiganligini boshqalarga aytmang. U yerga azza to'rdoshlar bo'lsa yordam qilsa bo'libdi ekan. Zulmat azobini bilmoqchi bo'lsang, jaholat davrida yashab boq. Tunji ijilgan gul-chechaklar tabiatga texmo husn qo'shdi. Amerika harbiy aeroplanlari Yaponiyaning Hiroshima va Nagasaki shahriga atom bombasi tashlagan edi. Tez, yaxshi, qobiliyatlik, aqlliq degan so'zlar amaliyotda nisbiy sifatlardir. Muxbir, jurnalist, fotograf, gazetchi, loyihalaguvchi. Bu qo'yilgan ism uning bir umrlik ismi bo'lib qolatdi. Galli terini sharqlantirgan tadqiqot ilib borgan. Savdogar nurg'un joylarga berib izlagan bo'lsa-mu, tövgisini zodila topolmabdi. Ma'rifning natijasi darholla, hatto bir qancha yildami ko'rilmasligi mumkin. U saboqdoshlarining yo'qlab kelganligini bildi. Siz yolg'iz emas. Urumchi jigdilik masjidi bu. To'g'ri, rostilla shuncha hayron qolarlikmidi? Avtomobil asta-asta tog' bag'riga chiqdi. Bu tog' buk-baraqsan dal-daraxtlar, quyuq o't-cho'plar bilan qoplangan. Ana tilim, men sen orqali onamning kechmishlarini uqqan. Sen orqali ajdodlarning kimligini uqqan. Oxir hojim Urumchiga berishga ma'qul bo'ldi. Ketman samandan qo'rqidi, odam yomondan. Eli maktabga qarab uchqandek yugurdi. Urug' tuqqanning yeriqi yaxshi, o'tin yog'ochning yiqini. Yurt so'rmoq to'limi tez. Bir yoqda hukumat, yana bir yoqda fuqaro. Balalar muallimga bir dasta gul sovg'a qildi. Mana mushundaq mashg'ulot qilish orqali sizmi korrektorlik qila olasiz. Qo'ng'iroq ovozi mahalla ichida ajoyib ochiq, mungluq anglanib turardi. Xijil bular go'zal sanamlar, peti tushar tuvandur hali. Ikki odam tog' orasiga kirib, dalada tunab qilibdi. Generatorlarda aylanadigan katushka takror harakat qiladigan o'tkazgich simning o'rnida ishlatilgan. İnqilob mezgilida partiyamiz yana tanqid va o'z-o'zini tanqid qilishdek esil stilni shakllantirdi. Tabiat dunyosi bak sirliq. Quruq yandim shahardan pulni berib o'g'riga. Qarindishimizning keyingi ahvollaridan xabardor qilasiz.
Aşu tajavuzçilik cinayetining paketlari Po'latdek. Tuzaqdan qo'rqqan qush ochi yog'ochga qo'nmas. Muzika dunyoni o'zgartiradi, chunki muzika odamlarni o'zgartiradi. Xotin kishi degan uyda erini kutib, bolasini boqsa bo'ldi. Xotira orqali tajribalarini yakunlaydi, mag'lubiyatlardan ibrat oladi. Gap qilaversam, paxta so'ymidek qarab turdi. Ularning o'rniga tana, qalay parchalari, pishang, chambar degandek narsalar tizib qo'yibdi. Ko'p sonliq tashkilot toifalari, nufuzi bor axborot organlari bu ishga qanday qaraydi? ئەڭ ياخشى كارتون نامىغا ئېرىشكەن باغچىدىكى بىر كۈن ناملىق كارتوننى ھۇزۇرۇڭلارغا سۇندۇم. ئۇ يۇقۇملۇق كېسەلگە گىرىپتار بولۇپ قاپتۇ. زىياۋۇدۇن چانىنى توختاتتى ۋە كەينىگە قايرىلىپ: جاراھەتتىن بۆلەك ھېچنېمە يوق، كۈلپەت بوشلۇقىغا پەرۋاز قىلىپ كېتىۋاتقانلىقىڭنى ھېس قىلىسەن. قۇياشنىڭ نۇرى ساڭا يەتسىمۇ، ئاڭا سېنىڭ قولۇڭ يەتمەس. Yalğan gap başını yarar, başını ötüp taşını yarar. Bexil jenidan kechar, melidan kechmas. 3-odat muhim ishni oldida qilish. U do'stini adolatli podsho bo'lishga da'vat qilib keldi. U cho'nqur nafas elib, butun kuchi bilan puvlabdi. Har kimga söygüdün quvvat yetsa, u kishi süt ichsa go'har, qon yutsa yaqut bo'ladi. Hissiyotning kayniga kirib ketma, balangza. Kirsang chiqolmay qolasan. Do'stning do'stligi boshqa kun tushganda bilinar. Sen bo'rini ayasang, bo'ri seni talaydi. Jafo tortib ishlar cho'nglar, rohat izlamay. Ma'nisiz yoshliq, soydagi toshliq. Mexanik qayerda? Kapitan, meni chaqirdingizmi? Hayatımızda kimlerge peş, kimlerge ündeş, kimlerge çekit qo'yishni o'rganib olishimiz kerakkan. Ularni uzatmoqchi bo'lgani o'zgacha mehmon qarg'ashlar edi. Tomuzga cheketkilarning bir-biriga ulab yiqimsiz sayrashlarmi sening sukutingga daxli qilolmaydi. Şu an bir bola yugurib kelib, qo'limdagi yukni oldi. Maddoh gap setishdan uyalmas, o'rin pitbaqishdan. Tan saqliq, podshohlik. U yana avtonom rayon rahbarlarining ko'p qatim qabul qilishiga erishgan. Uning opisi tugab ketgandan keyin men uni akib olib bola ishchi qilib oldim. Buningdan keyinmi ortiq ishlarga pul buzmayman. Axborot vositalari qachon borliq kelgan? Qilchi ko'ngli yo'q yov to'ng'iz bilan yashash apama qanchalik azob. Kavapmı köymüsün, zıxmı köymüsün? Tom ovoz ayol telefon qilib, yangi mehmonni oldiratdi. U yerda yezi bozor sanoati nihoyatda obdan yo'lga qo'yilibdi. Pah, nima degan tatliq ha? Gahida yuz qismingda, gahida bo'yin yoki bilaklaringda tayoq izlari paydo bo'lib qoladi. Ammo dastlabki kunlarda bu yerda nimadan ish boshlash, qanday xizmat ishlashni bilolmadi. Chunki o'z yurtida qiblani so'rab tepish imkoniyati bo'ladi. Hatto ilm izlab ko'p qatim Ko'nda shahriga eshak minib borgan. Bahor keldi, chiman kuldi. Chimanda gul tuman kuldi. Tikan bo'lib putqa kirgicha, chiman bo'lib boshqa qadal. Muallim uning yeniga kelib kulimsirgan holda so'rdi. Ota-ona uchun eng og'ir azob o'z bolasidan ko'rgan xo'rliq. Taqobil turish tadbiri. Kashtan yeb bersa jigar talqa foydaliq.
ئەسلى ئۇيغۇرلار قەققە قارىتىپ كوچىدا يېمەك يېيىشنى ئېغىر ئالاتتى. ئۇنىڭ ياغىچى ئىنسانلار تۇرمۇشىغا ئەڭ ئېھتىياجلىق ماتېرىيالدۇر. نېمىشقا مېنىڭ تېلېفونۇمدا بەزى رەسىملەر نورمال ئېچىلمايدۇ؟ مەن ئۇنىڭ ھاياتىدا بىرەر قېتىم قارارىنى ئۆزگەرتكەنلىكىنى ئەسلىيەلمەيمەن. قايغۇلۇق كۈنلەر خېلى ئۇزاق داۋاملاشتى. ۋاقىت ئالتۇندىن قىممەت. مەكتىپىمىزنىڭ گۈللەپ ياشنىشى ئۈچۈن تەڭ كۈچ چىقىرايلى. ئۆزۈم ئېرىشەلىگەن پۇرسەتنىڭ ھەممىسىدىن تولۇق پايدىلىنىپ، ئالدىمغا كەلگەن ھەممە نەرسىنى ئۆگەندىم. ئاكا، بىز بېشىڭدا چۆرىدەپ ئولتۇرۇپتىمىز، خۇددى قۇياشنى چۆرىدىگەن سەييارىلەردەك. ئۆزۈڭنى ئەر چاغلىساڭ، باشقىنى شىر چاغلا. توغرا سۆزۈڭ توقمىقىۋا. ئەڭ مۇھىم نەرسىلىرىمنى يوقىتىپ قويدۇم. بۇ بىئارامچىلىق قاچانغىچە داۋاملىشار؟ ئېيىقچاقنىڭ ئۆيى تاغ ئۆڭكۈردە ئىكەن. ماڭا ھەممە ئىش 5 بارماقتەك ئايدىڭ بولدى. ئاشكارىلاش تۈزۈمىنى ئومۇميۈزلۈك يولغا قويۇپ، قاتتىق نازارەت قىلىپ باھالاشنى يولغا قويۇش كېرەك. بۇ تۈز سىزىق ئايلىنىش ئوقى دەپ ئاتىلىدۇ. ياخشى تىلەككە يامان چېچەك. ئىللىق قۇياش نۇرى قويۇق يوپۇرماقلاردىن ئۆتۈپ سۇ يۈزىگە چۈشىدۇ. بىراق زېمىن چوڭ بولغاچقا توشقۇزالماي ئۇزۇن ئەپلىشىپ ھېرىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئىككىمىز بەسلەشكەندەك سۈرەت تارتىشقا كىرىشىپ كەتتۇق. ياخشى مەسلىھەتكەن، بىلىپ ئالدۇق. رەھمەت سىزگە. بىر ئادەم بىر كۈندە 1000 ئېغىز گەپ قىلسا ئۆلىدۇ دېگەننى ئاڭلىمىغانمۇسەن؟